أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على حبيب الله نبينا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين. أد بدين سلام يا أبو شديدة. أنا أد وش على أسوأ ماليات المالك استدريدة كنول وأمال كيسة تبريها المليد برامج كيبو وحن نقدوا الله فيسبوك. أد بدين سلام يا أبو شوي إله بدين كل هذا الشيء شعر قرية هرت عاوي حندونا ينان وهم بليو دمان هو يوين كسوأ ماليات يا أبوين كسوأ ماليات ee caruurahoodii imtixaanadii sanadkii ugu dambeeyay heer sare ay ka wada gaareen iskuulada London ku yaalo dhalse u dhanyihiin. Waxaan u mahadcelinayaa dhamaan hooyo walba iyo aabo walba la dadaalay caruurtiisa sanadka oo maanta iskuuladii noogu ekaayeen shahaadooyin farabadan caruurta la soo siiyay. Haddii noqoto xagga habsaanimada ay Soomaalidu noqdeen number 1 in iskuulka kama habsaaminba ee caruurta dhaxteeyay ko xanuunsanaya keenan. Waxaan u mahadcelinayaa hooyo walba iyo aabo walba caruurtiisa grade fiican ay ka qaateen imtixaanada. Haddii noqoto kuwa sanadkan ay qalin jabin GGC ka baxay ama secondary-ga dhameeyay. Waxaan u mahadcelinayaa kuwii ka baxay galaaska lixaad ee qabanayay secondary-ga insha Allah ta'ala. Iskuulo fara badan oo degmada aanu ku noolahay dhalinyaro fara badan oo Soomaaliyeed ay ku guuleysteen baan aad iyo aad ugu mahadcelinayaa. Taana waxa iska la hooyay aabba kasto caruurtiisa la dadaalay, laakiin nasiib darradu waxay saarantahay aabbaha aana caruurtiisa maanta ka warhayn ama hooyada aabbuu caruurtiisa uu keeni jiray ka warhayay hooyadu ka maqan tahay. Labadaba kuwaas horta dhalay baan saaray. Waxaan leeyahay wax badan ba maanta idin dhaafay caruurtii kuwada guuleysteen unba hambalyeynaya insha Allah tacaala. Waxaan inankeega aadanna ugu hambalyeynayaa boqolkiiba boqol inuu keenay inuu weligii yaalihii iskuulka marna ka habsaabin isagu sanadka 2018-ka iyo 2016-kiiba 17-kii 18-ka maalin qur-aan ugu isugu hata sakaraada waan geyn jiray iskuulka. Waayo iskuulka aad iyo aad buu importoon yani important u yahay in caruurta ina habsaankooda la ilaaliyo. Waxay taasi mataleysaa in hooyadu qof laysi yahayn. Halka hadan taa kaga baxo dhammaantiin booda salaam yaa anigu Amal Kayse idin jecel. Kulaylkii adduunka caawa jiray garaa lahaada waan saasan u da'ayaabay. Waxaan kale u mahadcelinayaa hooyo walba iyadoo xanuunsanaysa iskuulka caruurta keeni jirtay iyadoo dhibaataysan oo duruufaha dunida ku furayeen caruurtii waday aabo kastoo dadaalaya oo dhan walba isagoo ka shaqeynaya hamdara caruurtiisa geynaya aabooyin fara badan anigu waan jeclahay Amal ahaan baa jira. لكن مركز أنا حسوا دونا إن شاء الله تعالى يكونوا يسوقين إن شاء الله تعالى كونوا أنها بالعلمية هذا فصل حبا بلاب من السمر هول ديجو حلو أورنت راب بلاب من السمر هول ديجا أنا كهاد لأن عاوي حمرت برامج كعاوى مشكل قف كل حد دون عاوي كهاد لكلا فري حتى أنا قصوا عليه ويدي أو تلفون قصوا قرا عدي بعثوا معي وحوي أنا عاوي حن كهاد لأن هول ديجو بلاب هول ديجو مركز بلاب مع عروض وحوي بهين الصهارو ظروفه اسكتش لان قف بواحد ترى شقية أو شقة لقى في الصحي كلام واحد ترى قف لعقت وجوين يسو واحد ترى قف شعلن بدي عرضن راعو لكن عروت واحد ربان إن مركز يفصح إسكولا دميان إن النقضان ضد يعني ضد كلا عضن كا لمدة أما يوروبيان كل شيء لمدة يفصح قاتنا ما ودن كهلا جيو أما هلا جيو وضن هذا الودو أما عربه إسكولا ده وضن هذا إنجليز كل جسور رجاي qof walba dooni holiday inuu qaato inuu caruurtiisa fasax manuuna bilaabmin laba wi ka hor uu sii qoro arjii uu foonka buuxiya marka dhoofa kuwa laakiin iska dhoofa ee hadhoonaya ko lagu jira iskuulka soo noqda aad bay iskuuladii wadamadan ingiriiska u adkaadeen caruurta waxa loo arkay qof inuu qeyr mas'uul yahay marka taana la iska ilaaliyo. Waxaan u mahadcelinayaa Ilaahay subxaanahu wa ta'aala dhammaantiin bayna maanta iskuuladii naga soo xirmeen xanaan hooyo maasha Allah welcome. قف البين وسكولكيس ما أنت صاحي رماي أو فصحي الله قريه هول ديجي استمر هول ديجي الحمد لله رب العالمين وحكى لنا دوني عاو أنا دين شيخه وأرني يا رأي إنك صار وأن أد النبع السياسة ده أو السياسة ده أن أد وقل لي تأن نبع هاي إله بان دكو دارشة صومالاي إله بان دكو دارشة إنتي الفيصل على وراب محل واحد محا فيصل على وراب قف والبمد أنا وريهين يمد أنا هذا الباقون يمد أنا كفتم ياقون يمد أنا قف البفيصل على وراب عرب كيس ساس لو هاي لو هي جادين فيصل على وروان إنتي نرى أو متعلنة أو قوية أو سياسية أو قف البقرنا يو هذا نقطة كونفري هذا نقطة وقوي مركا فيصل على وراب عرب كيا كبر سنة هل دايو أديرو هل كسم ثانك قب حياة وحنا كلكم صار نقولنا فصيح مركو بلاب مو حلو به هي قف البوح به هي إنه عروتيسة لا كان قاضه وفصح صاره عروت مركا فصح لقيه ولا دوفي وح بضم بأسك بدل إنه رشودة wax badan ba iska bedelay noloshooda waxay soo noqonayaan iyo ku fresh ah waxay soo noqonayaan iyo ku noloshii iskuulka la jaanqaadiskeed jiclaanaya waxay soo noqonayaan iyo ku maskaxdi ka yara meelanta 12 xitaa noqoto 15 xitaa noqoto weyn caruurta la saara oo fasax la geeya meeshii adigu aad geyn kaltid baad geysaa oo iska goysaa oo shaqadaada xitaa arjii u qorataa taada caruurtaada baan saaraya fasaxaan u geeyay yani si maskaxdu u meelato sanadka dambe markay iskuulka u fadhiistaan qofka markuu wadankii ku soo noqdo wuxuu noqonayaa qof fresh u noqonayaa
taasna waa taa telefoonada way kala soo qayb qaadan kartaan arinta ay raas siyaasadan soo yara galiyay in ka hadlay engineer Faisal Cali Waraabe xaqiiqdi aan waan arkay qof aan xitaa wariyahayno wareysanayo da Faisal waa iska qof daacada waan wax bartay waan qof maskax ajiib u leeyahay waan aqoonyahana tacliinta isagoo yar qof markuu bartay markuu weynado waa kala jaad qof walba xitaa wareysanayo ixtiraam buu siyaa Faisal Cali Waraabe wariyaal fara badan oo wareysanaya arko xitaa wariyaal buu qalmin bin ahaadaan marka Faisal Cali Waraabe waa lagu soo shacabaxay ee Faisal Cali Waraabe waa nin mutacallina waa nin aqoonyahana waa nin siyaasiya meel walbana soo gara hadduu calafkiisii uu noqon waayo madaxweyne markii ilaahay u qorun buu noqonay ilaahay subxaana watacaala qofku jecel yahayna xilkan madaxweynenimada iyo xilkan siyaasadda qofku ilaahay jecel maba siiyaba waayo duruufaheeda leedahay iyo waayaheeda leedahay iyo xaqeeda leedahay xuquuqdeeda marka taana kasan kaga baxaya halo asalaamu calaykum lamaani barnaamijka igula jiray halo aad baan ku salaamay xabiibti qaali huda soo dhowo xabiibtii war ma fiican tahay aniga barnaamijka qolada kooda xidhan oo dhan waa idin salaamayaa anoo aan ku salaamay walaashay qaali maxaad barnaamijka ku darsanayd caawa inkastoo caawa wax walba caawa u furayay barnaamijkan caawa wax walbaan u furayaa siyaasad xitaa waan gelinayaa caawa waayo waxaan arkay wixii baa noqday isku dhexyaa dadkii baa xitaa yani xuduud ba xuduud waa dhaaf dadku way dhaafan xuduuddii moogtay hodan baan ku bixiya xaawa waxaan hodan kugu bixiya mkuu sheega walaashayna adduunka ugu jecelaa jirta hodan la yihahdo moogta marka dee iskumidun baa noqoteen soo maaha maasha allah marka amale waxaan doonayna xaggan ka wada hadalna aniga gabadh saaxiibnahay xaggan joogta iyaduna ilma haysata jeclaatay programkani ka hadasho maasha allah oo ilma yar haysata naanu waxaan doonayaa ka hadlo caruurta maanta doorkan horta fasaxyadooda galay horta waxaa leeyahay gabdha maantooda hambalyo natiijooyin fiican ba ilaahay u barkeena ilaahay ka dhigo kuwii tacliintooda iyo cilmigooda ka faa'iida marka ugu horeysa insha allah caruurtana waxay ku fiican yihiin amaale markii sekondariga marayaan inuu waalidku ogaado ilmuhu wuxuu doonayo hadda fakalti uu doonayo xabaysto ilmihii economy doonaya dhigta in lagu qasbo caafimaad ilmihii caafimaadka doonayana in lagu qasbo economedico ilmaha engineering baranaya in lagu khasbo maaha wax kale caruurta waxay jecel yihiin la dhegeysto xitaa caruurta qaarkood baa jecel artist inaa sawiraan wax lala yaabo maaha waarunsii loo ogolaada waxaa ka mid a caruurta qaarkood waxay jecelaan designerka waayna ilmuhu wuxuu ku abdacaya waanad ogolaa waayo ilmuhu wuxuu jecel yahay haddaad fursad siisid an waxaan aaminsan inuu ilmahaasi horumar badan gaadhayo maaha ilmahaagina tiraadid hooyo an waxaan ku yiri waana dhakhtarad noqota maskaxdii haynin ilmihii waarun ha qasabkii cadaadisa sheegsa adugu mee qofka lagu cadaadinaya wuxuu inuu jecel inuu barto moogta marka hooyada waxaa fiican markuu ilmeheeda sekondariga gaadho inay la fadhiisato marka waqtiga jaamacadda ay gaadho maxaad doonaysa hooya inay ilmihii weydiisa waya maxaad doonaysa baratid laakiin maaha inaad tiraahdo hooya waynad waxaa dhigta aabahay adduunka ugu jecla oo nool maanta oo waddanka nayla jooga Kayse oo cabdi ilaahay hayday aabo markaan joognay carabta aabay wuxuu ahaan jiray ku shaqayn jiray immigration officer buu ahaa meel dhan oo immigrationkan baasaboor dadka u shaambadeeya ee dooxa buu haystaa afartan sano ku shaqaynayay marka inta badan marka guriga weekendka ama fasaxa la joogo hooyana waxay ahaan jirtay nurse waxaa la oran jiray aabaan ku oran jiray aabo waad meed ka daalinba shaqadan 40 sananbaad immigration fadhida dadka fiisaa siin jirto dee adduun dhan haysateen wuxuu dhahaa qof walba wuxuu dhigtay unbuu jecelu ku intifaacay waxaa jeceshii adduunka idinkuna barto qof walba raayigiisa qaato marka qof walba in wuxuu jecel horta lagu qasbo oo waxaa adugu aad jecel lagu qasbo laakiin inaku waxaanu haysanaa maanta inantaas waxay noqotay dhakhtarad we have to be dhakhtar dama wada noqon karno because iyadu wixii ma jecla soo maaha maskaxdeedii sax waarun dhakhaatiirta xitaa waa laba qaybood waxaad arkaysaa dhakhtar xariifa iyo waxaad arkaysaa dhakhtar aan xariif ahayn dhakhtarka xariifka wuxuu weya waa dhakhtar wax jecel for example amal marka doonaysa dhakhtar noqotid adiga laguma khasbayo adiga tegiya maktabadaha libraryga tegisa bugaagtaad akhrisanaysa waa dadaalsa because waxaan waa rabitaan aduu aad rabtid waxna waxaad adigu isku qasbaysid imaka xataa fanaaniinta waa dad baa fanaaniinta codkoodu maasha allah waad yani waad bilaa music qaarna waad adaaba naxayab yani waxaan waa isku dayasha inaku laakiin waxaan soomaaliyo wax walba waxaan jecelna isku dayano amaal baa taa kusoo baxday waana dabagala kaltuun baa caynkaa bartay maxamed baa caynkaa bartay maxamuud baa caynkaa bartay cali baa caynka waxaynu waxay noqdeen kobi waxay ahdo kobi marka kobig ma fiicino qof walba talentku isagu leeyo kusoo bixi karo haloo daayo waxaan noqona raristabayaa moogta waa marxalad deemika waalidku hooyadu ilmaha ay wareysan karto aad baad islaamay haddaan kaltuuna caawa xagga siyaasadda u yara beerno kolleyda waad ku jirtaa warbaahinta waad dhegaysataa injineer Faisal Cali Waraabe saad u aragta adigu horta shakhsiyadda Faisal Cali Waraabe xaqiiqata marka runta la sheego oo ilaahayna laga baqo tii ilaahay ka baq mid qabiil ha raacid
واحد راعضة إلا مركي دورة شدي مركي إلا مركي دورة شدي سومال الدورة نيسي أود عضا إلا يومنا هذا يقيبتو كعيارة فيصل علي ورابي إنكو كهد لان سياسة قود أولا استحق حقنين أولا سود حقلين أولا والنين أولا اسكو بوقين يعني قفك أنا بوحن كان لها شخصي دي سوقرة جس أولي وحو يسوق يوم ما كان لها عرف كنو هل كيسي تي لهين ويتعلا الوحن آمن سنة هاي قبل نمو لي هاي نينك نتجدي سا إنت بضان ودن كامركة إن بضان دورشدي سي أي يعني بدكواي نين يعني مواضن نماذا كم مقاتي بوقي يدقال آنو تعلي سنة ودن كاكد حسما يو كلمة دقوة إلهي باوك سبحانه وتعالى وحواي وحراي تا إلهي بينهول إنكم مؤقن تا إلهي سبحانه وتعالى نقوق وايه وارن لكن أمل فوينه تقبله وحول بي يعني كار إيمان كنا for example أدونك أمل وحوي وحنا إيه وحنا واد واي كرتا وحنا واد هيلي كرتا لكن نتيجة تكون تقبل يصير ردة فعل كاج محيا هانسا أوكي وي إمك فيصل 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 علي ورابي وحلا يسكت صور مدحوينها الصومالي مضان عبد الله فرماتشو أي حدو صلاة محاد عاي معركة سود معركة سود مي ما أي مو صلاة سو بن آدم مو صلاة من yes إن ابن آدم لقمه بس إلهي بس سبحانه وتعالى هبدا ابن آدم قصية إلهي بان ضدك دم بقيس قاد إلهي بان ضدك دلاء موحا ما أنت الله عاية الله ما يا فيصل على وراء مدحوينها الصومالية فرماتشو بو سلامة إن السياسة دواتي دي وحا اللي اسكو لينا ولا اسكو لي لكن ما سلامتا وسلامة باقف والبقو ورية وقل من ورية ما أنت انتو كل نقضي مقع فيصل على وراء بكسو عام بحد وبتو ميكروفونك قبصدو دددددددد ليه يولو البشر قي قرب بيدونك عدو دونو سلامي كرا عدو دونو سلامي كرا قف كرتو مكة قول رئيس أمالي مبنيسي ثانيا وحو آمن سني إساق آمن لكن دقوة كلو جوغيسا وين قف بيا شاء الله بوح وحو إساق آمن سني هاي يوحو ددك الفرشيالك كلو جرو صح بحا دعي كرتا أمالي عدام بالله سعطا وحا لغي أمن أدمال لفريستين إلا أدمال لفريستين مياد وارمتا مياد وارمتا صح ريليجيان كو كالشيد وارم وحدي كرتاء مالع عرب بوتكس ضد مسلمين دقن كليلي اوكي حتى ابن ادم انا وحتى برامج دب الراعي هذا لا قفكم لكم هذا الكو هذا دور سنه كسوريقتي يما انتو هذا الكو هذلي ان ابن ادم كم ما ها ابن ادم يسوس ابو راي او اسكو شبايه وحا مدو الهي ابو راي او ابن ادم غلط با كدعه وناك با كدعه هو ابن ادم الهي ابو راي ما ان لا سو كان كان و خو كو هذلي هاو من ييرس اغو مر با هذا لا سو قرو إنه هو ابن آدم إلهي بقى أبور إسوك اسمه أبورين إلهي مبارك قلده من سبحانه وتعالى لكن ضد كما نقاب كم مركز توحي راديان حمانت ابن آدم كي هذا الذي هو ركد عاي إنه يكون سمايا وحياة فربضان يكون طبقان إسوك هو ابن آدم وهذا هو ابن آدم إلهي أبوري قفكو أنا جاي قل أمالة هان سوى ذا كان عجلين هاي قوضة بارا وحان يعني برامج شو البحبان كسوها خادن شر مكان انت يرى يدونكو استرادان ويحنتم بسوق هذا تان وقفكو قدك تان ان وحوين ويسي يعني قفك اللي قد اوعي كلا أمال شخصي دي سلقو طوري كلا موقت وصدقوزف أمالو حانا صومالي ولا صومالي ده هولو ده صومالي وين لكن تد كينو مين استبقى برمية استمتق ما وحن ما صومالي بين كل فكرنا تد عقل لينو مجرم يا ضد تحتك somaalida qofka maanta oran hagaaji hada kala diyaar u galay ma oranay u dul qaado waxa soo hebel sameeyay waxa oranayaan may qofka soo xuniyay naga daa waa naga wixiisi horaan ah baa salaam ay walaal ha marka bal waa la buumbuumiyay imika hadalkiiba anigu la siyaasada I don't like siyaasad laakiin hadii aan galo waxaan aaminsanahay qof walba halkiisana lagu tagi karo waa bin aadam qalin buu ku hadlayaa af wanaagsan dagaal xagasho iyo cay iyo media is no good laakin bin aadam maskaxdiisu horta ka fikirata ilaahayna wuxuu xusuusaa subxaana wa taala bin aadam ka xaqiisa haduu xitaa xunya waad xunta waad fiicanta waad fiicanta illa maalinta horta ninkii dulqaad isoo ilaahay waad dulqaadka bin aadam buu dhaa laakin faysal cali waraa xaqiiqda dulqaad far badan buu leeyahay waayo anigu waxaan aaminsanahay markii xusbiga wuxuu yidhi cadaalad daryeelka uu sameeyay waxa maalin baan wallahi u soo galay xitaa xusbiga markuu sameeyay wala soo dadka la ku jiray meesha anigu waan ka naxay waxaan ku adeer ama waxaan ku gudoomiyay een faysal oo dadka markii qofku xusbi sameeyay ama uu siyaasad galay waxa lagu raaca ama cilmi ama lacag aqoon ama lacag ba xusbiga lagu asaasaa moogta laakiin waan ku xigaa midna kuma raacayso qofkii haduu aqoon kugu soo kordhinay xusbiga uu noolaanayo laakiin meesha waxa ka buuxay dad aan ka yaabay marka halkaas horta iska taab ma raacayna taas waa dhamaato waa laga waa shakaas waa socota khalas oo imka dawaba kama hadlay laakiin imka salaantan uu salaamin madaxweynaha Soomaaliya baa waxay noqotay ba argagixiso qof walba hadal buu ka soo qoraya ninka uu salaamay min kaafira min dad soo dilay ba soo nin Soomaali isba ma walaal ma ka day runta teena runta in ka hadalno dadka siyaasadu ka dhaxeysa een waxyaabo fara badan oo dadka taabanaya ama diiday waa sameyn kara this is no problem taas dhibaato ma aha
سومالي سومالا ولا اوجا ولا بده ولا دود انا وسان امن سنه شخصين امالهان تطق كويس ماغا والله كلا يعني وا ان بدن بالك لو مقنا لسكو ما قصب لسكو ما تر انو انت هدان نبعينا وحب وحا معبي كلا وحا معني كلا وحا جعلو مرعني كلا لغا ما دادعين كلا مانت ان 19 جيركا مانت هلك هلك واي دحين قفل بن اما قات اما هديو اسا او تالا لكن وحا ويهان سلامتا او سلامي iyey madax iyo Cali Khaleef oo isna salaamay bal maxaa dhacay maxaa inta la isu keenay hadal oo dhan dhadhadha oo fitna loo shaqeysanaya oo loo shaqeysanaya dambi oo qofka xitaa shakhsiyadiisa carruubuu dhalay dad buu dhalay Faisal Cali waraab dad baa ka dambeeya yani wuxuu leeyahay qof ay lama doonayo media ay laakiin wax la doonayo qofka in ixtiraam bini aadam wuxuu leeyahay ixtiraam buu leeyahay moqta laakiin aan ka baxna xadki maaha dad lacag ku qaatay iyo dad aan lacag ku qaadan ba jira عيب ما ترتو بني ادم كادو ضميرك يسيبي ولعك ايبين وقف بلا ضمير قفك بلا ضمير كن وبلا حي بلا حي وقف اسكن ولو نولش الى سبحانه وتعالى كو دري اسكن ولو اسق حيوان وح كدخيه مش بكس وح حيوان قفك لا ايبسدو لعقت لا سيار قفك عيب انا ادونك او خن قف لا ايبسدي او اسق شخصيتي لا ايبسدي او لعق لا سيستي اما لا سيستي لا يغوري وح لو قبناي وح با لو سمناي ادو سم هاو اي نقطه شيخد لعق والله العظيم قفك سو قف بلا ضمير hooyada iyo abinow ceebey shakhsiyadda bil aadamka adiga ka soo gooda adiga nihaye qof wax fiican ka soo gooda isaga kayaankiisa aniga maanta halkaas aan joogaa carruurteedan ka adkay gurigeega iyo shaqadeeda leema oran kale amaali maanta qasab baad ku tiin halka timaadid ama halkaas laga ma jecli I don't need it marabo aniga dooxa iska leeyahay choice ka ma in laygu siiyo lacag choice ama laygu siiyo qabiil choice ama laygu siiyo kartideeda ama anigu waxaan la inta la dilo laygu iibsado samaha marka yani xaqiiqdi waxaan ka xumaaday oo social media ha Faisal Cali waraabe suxun baa mid mihi joogay mid magaalo joogay ugu taagan yahay yani waa wax eeba xaqiiqdi waxa fiican bini aadamkan la ixtiraamo waa nin aqoon leh aqoontiisa haddii lagu dilayna iskuula loo soo galaa jaamacada la soo galaa wala soo daala wala soo dhinta wala soo jaba markaas hadalkuna waa cajiib laakiin waa sida wax la isku keenayo hala ma wallahi wallahi xaqiiqdi wallahi Faisal Cali waraab wuxuu ku anigu waxaan ku arkay ninka Soomaalilander ka ee wanaagsan ee Soomaaliga ah xitaa waxaan ku arkay shakhsi is very strong power qof wuxuu leeyahay kayaan cajiib u leeyahay ma xaraaqo qof walba iskama weynay dadba is weynay xitaa waxaad arkaysaa qof aan waxba ahayn oo cirkiisa taaganba oo kii wax ahaa ee isaga mutacallinkaabu uu siyaasay kii ajaahilka ah yasay moqta oo isagu isaga dhigin wax yaqaan wax bartay isagoona gaadheenba oo kibiisa gaadheenba xaqiiqatan qofka qof walba u soo joogsanaya qof walba xitaa wareysiga siinaya waa qof isagu ishuba wuxuu yahay wuxuu soo bartay aqligiisa aqoontiisa ay taagantay mid aan cid ka bedelayn oo go'aankiisa mabda'iisu u taagan yahay qofkaas qof walba u soo joogsanaya waqti uu wareysan kara dadku way isway qaar ba xitaa marka la wareysanayo diido ka cararaa because way bay isagu qofku way yasayaanba isagii oo aan waxba ahaynba oo ama been sheegaya ama aqoontii siyaasadeed aan waxba ka aqoon ama dastuurkeedii soo baran buu carray laakiin qofka wax bartay ee aqoonta leh ee isku kalsooni isagu ma ka baqa cidna ka ugu liita ee maanta baalash kabaha baalashayna xitaa inuu wareysto buu ogol yahay dadka xitaa wuxuu ka dhigaa equal buu ka dhigaa xitaa ma kala saaro moogta anu ma ka Faisal waxaan ku jeclaaday xaqiiqdii anoo difaacayn waxaan ku jeclaaday inuu yahay qof walba oo xitaadan ku wareysto hadda waan qof aan xitaa wallahi alcadiim isku level ba sheegaysaa isku grade ba aan ahayn waligood na xitaa meel iska soo gaadin ba xitaa uu siiyo qofka ma caburiyo waa qof isagu open person ah wallahi taas oo ku arkaan uga marka aamane walaalo dadkeena mushkiladda haysataa walaal cid ma daayaan waxaanu maleenayaa wallahi yani subxaan allah soomaalidu horta wallahi waa yara qalqaali madax ma daayaan ay qof inay caayaan un bay jecel yihiin oo waxa doonayaan ka sheegaan inay qofka dhaleeceeyaan inay qofka shaqan maanta oga hadlay horta soomaalida saqiir ilaa kabiir waay maanta oo ay siyaasad uga hadlayaan shaqo kale ma jirto laga hadlo aan siyaasadeyn waxyaalo kale baa adduunka ka badan intaana cilmiga baro dhan baaba siyaasad ku waalata horta caawa fairs night aan caawa ka hadlo siyaasad haddii aan ka hadlana adduunku ooy baa laakiin ma jecliy ما تقلك واحد في عمل قفك واحد في عن حق وعجيب حق حق الحق الحق عجيب الحق عجيب قفك يعني وضم قنايا مركز أركتي متك الصحتة والله الميكروفون كحتى قبسن قرن نن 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 حك والله أنا حش وانحش وانحش هذا
وان حشو يعني وحوين بني آدم كحتى سياسي متعلن كا إنه سويني ما تشعلي لكن أنا روح قفك في عن جريت ولاية ترى ما وقت نوقفك بقص سؤاله وقفك حتى قفك كلا ويديني وما قل ما إنه قف برتين قف أنا وح بقى قن ويدي سؤالي إذا الشيء في والله وضع وضع حتى ضم قرية قفك حتى دقيسني عقلك هذا ضم قرية موقت إسك هذا حتى هذا الكل حلي سيقد بلي قفك كوه هذا موقت قفك مركو قف حتى الله هذا صلاة مركو حتى لقاه قاعد يقف في تلفون كوه صدره هدو قف تلفون عدا إسك ورن إسنا هذا ما عدا إسك ورن قفك وين الاحترام السلام عليكم ما أمل كيساء ولا مكون يعني هذا الكل حتى وح لي سيق قد لقوه هذا لقوه حتى قفك لي يعني حتى وح لي سل الله هذا لو you understand مولا الكرتون مسبي فاهم يا سيدي وفهم يا ولد قفك وين لا فهم هرت هذا الكل حلي سيق قد بقول لقوه هذا لو إسكدع معها وحول إسكجا هذا المعها وقفك إن حتى قفك حتى قف منك وقف ورا السنة وين لقدر قف يعني متعلمة قف كصباح يا سؤالي سوقيمة ليين قدرين ليين قفك ورا السنة اللي قديه حتى فهمة يا أنت بدنا فاسع ولا قدر بدنا بكو هذا وإنترناشن لا وعربي يقان إنجليش يقان صومال بكو هذا والراشين بكو هذا وحف حتى قفك إسق ورا السنة ورين وهذا قف إسق أقلمة أو وريا متعلمة وحي أردن ورا السنة كلا قفك حتى فهمي كلا هذا لديسي ما أنا يا راقصية أنا يا راقصية إسكح يقسم لي أنا كرفان أفكك جلسه إسوي إسك قابل قفل بلك واحد في عن قفل بوح برتاي أقول له يونا ورسين قف أنا أقول له يعني حقيقة تصير إذا ما كان والله رمت لقاه له تنصب وامد كتير تبلش لكن قف قدت كأنه إنك إنك واحد بونس كده حضرنا وقت وريا لكن وريا شكر كود ما سؤالها ويديني يعني ضدك ما ضحلة وقتي يا بيسا بلا معنى وين بقص ده أنا بروفيشنال قف ما هسويته ببراي ووحن والله كسوة ضعفه dadna waa dad u dhashay wixii jicil iyo ilaahay heebad si qofna waa ku soo dhicista marka waxa fiican qofka xitaa madaxweynuhu marka xitaa la wareysanayo ama mid ka soo madaxweynuhu isku sheeg ku doona ha noqdo wuxu hadalku wuxuu leeyahay yaani il kalaam indu siiqa siiqad buu leeyahay lagu hadlo mabda abuu leeyahay qofka xitaa lagu wareysanayo oo isagana shakhsiyadiisa cilmigiisa aqoontiisa markaskiisa meeshu taagan yahay power ku taa yaani wad fahmi somal wal macaan qofku wuxuu leeyahay yaa laakin iska wareeyso uun oo iska gudul dhac ku soo tur Facebook ama YouTube walaga fiican xaqiiqdi aad baad in salaamay bulshadeeda waxa duntaan soo qoraa af Soomaali waxa duntaan ku soo hadlay hadhow akhrin doona inkastoo na Soomaali isku fiican English iyo Carabiga soo qor billaah aleekum yaa isku dawo kanaan dambada bloggerinsa u dhintiin be haykaltun aw kaltun yaa haw magac walba ku bixiye waxaan hablaan jacayl dhamaan ku bixiye waa laba hablood aad ugu jacalo ina la yado in haw idan wallahi billaah aad magalada Canada joogto qof aad wallahi meel fiican ka shaqeeyso qof wanaagsan gargaarta yahuuda walaashay labaas walaba tan ugu jecel adduunka aduuna xawaata come on aye marka waxaan ku sheegayay raaha marka waxaan sheegayay dadka marka wariye dadkeenu Soomaalida horta marka ugu horeysana political ka baxaan ba fiican waxyaalaha iyaga u muhiimka ah adduunyadooda iyo aakhiradooda inay ka baxaan ba fiican adduunka ilaahay uma abuurin siyaasad ilmaashin jirka iyo odayga siyaasad jirka uu inay siyaasad ka wada hadlaa adduunka waxyaalo badan Soomaalida haddii in yar xoogaa society gena dadkeena nool hadii iyo siyaasada dadkeena Soomaali waxay la hagaag leedahay all right Soomaal aan baha to Soomaali aan ba Soomaal aan haato qof walba wuxuu doonayaa siyaasad ka hadlo horta aadna nafta waxayna gaga baxaysaa inaka Soomaali Soomaalinta la naftu nafta inaka waa dadkeena waa la aasayaa adduunyada walaalo maxay Soomaalida loo dil way oo oromay noo dil wayday oo Itoobiyaan caday noo dil way oo Carabila taariikhii oo bila xadaradii noo dil way oo Ilaahay lacag uun siiyo lacagta lagu cadaabiyo aqligiisa maskaxdiisa baan kala garanayno cimaaradu uun dhistay lagu waxa soo noo innaka waa wax innaka ina haysta innaka dhexdeena ina haysta innaka dhexdeena hadii innaka dhexdeena dadka wax bartay wax loo deyn laha waxay ku bartay ku takhasusay loo deyn laha oo qof walba wuxuu bartay ku takhasusay uu ku qaatay shahaado ama uu ku bartay ama uu yaqaan la siin laha la deyn laha oo la isku raacin qabiil oo la isku raacin kana xiga oo la isku raacin kana siixi oo kana ku si maanta halka min tagna laakiin nak waxaan haysta taa in ogna saa ku saa walaal macaan marka dadkeenu asal marka ugu horeysa oo siyaasadan ka hadlayaan iimaan toolin ku jiraan waxaan jecelaan lahayn dadku iska daaya waxyaalaha iyaga naftooda asafaacsan waa dadku qofku hadaf u leeyahay aduu hadafkaaga waxa weeye noloshaada waxa ka qasanaysa xitaa haddii tahay qof aanad cilmi lahayn qofku inuu hadaf yeesho daxga diinta ah aan inaan akhristo inaan qur'aan xafido kale waxyaalo badan inaan kordhisto maaha inaan qofku والله it's not good هلا جهاد لقف كو سياسة ون هرت السياسة لقف كهاد لون وقف هذا استجى هرت السياسة ما نقضي نورشي سما صار دسي رير كيس مدرسين هين قف رير كود وحساب برتين أو سياسة الصامر يمين كاسو كهاد ذكر لكن متك صع مصد سوء عبي أو يروح كوسا دول رعي أما أفريقيا توجع وضع وقتنا وده ماذا هرم
هرمري ودمضة هرمري واحد أكتا خريجك واحد سياسة كهلا يا مدرت تينك محا محيو قهل يقول حد مر كل مادي قال إنك مر بيقال إنك صحيحين ولا صحيحين خلاص إنك قال إنك لما أنا صحيح ولا ما أنا أقبل ولا ما أنا قاطه وحورها صعدون بين ما ألب ما يلون بالوقع اسمه ووو وسرع ناون وهكذا نقول شيء نساس يعني قلنا أفتر لأن يرضي وحبرتي إيش عم عدا كصوب حي السياسة السياسة دبرتي القانون كبرتي المادي كبرتي علم كبرتي وحول ببرتي هل كبير إله ينشهد الله شيفان ملكه هسته أما لاعب بري أفكود لودي ذنكو هلا تاوى إنك أنا هاي ستموكت مرك أدونك ولا جت جاية أدونك ولا جت جاية أو والله أو بالله أو طلا إم سقف أو مانتا وحسن صمينا يا وحسن صمينا يا وحسن صمينا يا كهر يا ملك الموت وحتى شهادتي إلى هاي سبحانه وتعالى بني آدم كمؤمن كقلبك في عانو وكسمه أم كتوسي أنا أشهادنا وبدين وين جوه صين وأبو بحال قاعد أختار ذا وشيفان وحتى دار بقى مالي نعم قصك بقى مالي يعني أو قف أنت المنطقة اللي أنت بيها ده أنا بريدي مانا يبقى مالي يعني موتك أمالي أنت وشرا لما أبقى قفكو وحف يعني أنه هرتو حق الدين تينو وقعبا وحب بين الفرع تقعبا هرتو ذاتك لكي صومالي بينها إنه والله ما كبر دويتو يعني ضد اللفر دي أقلك يعني وحا الله صومالي إلهي سبحانه وتعالى والله يعني أنا حملنا لنا صومالي ولا العذاب القبر وما يرلي وإنه مرشي بعذاب كتنان بقى ويس عذابين بقى يجي بس عذابين بنفتي إلهي بس كنا تهلكت بس كوة دادية وحبي وحي كدوني إيه نفتو لي عذابين ما انطور بيحي قصي وحلا قيها بينو أن قفك ما انطا كهر الله الله يفك كتشرا وحيالان سياسة دكار ليه إنا أنو وحيالان بضنا أنو لش يسيو أنو باتشي بأمالي وقبلها والله يمكنك أن تقول الله في عاوان سواء قلو وحي يقول نقطي إنك صانق عن صباح ذي ما شاء الله تبارك الله شقادة ذي نلاش هذا أنا جاي جار كاب أنصار لما يسوا هذا لحد بقى جار دبا أنا وحبي قد ضم بين بحنا يجهر رين بقى وأنت إنك لا يعني تابل في سبيل الله قص أنت تعال بقى كبر أنت النعب أنا سلوا وحنا فايد لكن مك وحن كيابة إن أنا قتيفة مسافر ده بروح وين من فيسبوك وقبل ما بكتر تبي وحويين دبعت هذا تاجر حويين مركان صار وصعب تمت بقى وإن بقص كي يسوي قلنا عيون بقى وحلا يقص صدر يا وفاسر على وراه أما قبل هاي صتو أما أنا يروح يقصنا هاي صتو أما بدأ أنا بالعلم هم بقى يعني وحن بقى هذا الكبر حيون غض وحويين وحن دي محاد عيار وسياسة دون كانوا يقولون عيب مثلا تي صدق دي السلامين بقى بدون كور دقيقة ولا صاحبك dadku way saaxiib go isku soo noqon karaan dadku wala saaxiib kara wala noqon kara wala wa dad wada dhashay wa dad isku wad laakin in laga dhigo wax weyn oo history oo wallahi marka arkay faisal cali waraab nin wareysanay aan garanay la fiisa cabcad qasaman billahi al adan istaghrabtu wan yaab wax allah li wuxuu miidiy ka yaqarnay wuxuu yahay aru magacis ma sheego isku garanayay wa aniga baba naxayba لكن أعماله والله أنا مد بندوني كه الله نعم محابر أورانا يام بادة فيصل يا حاسي ما أنت ملحوينها ما أنت سمال لوايو صم صبيحي معها عوا والله كرن كنا فرماشو دنا جود بكر حد دت قوة مسلمين ودت صومالية والله الله هولا بدن بكر حيا ما يهودي أو فلسطين بمشي سكوا هيساتا دت كم حي برنامج كسي وينين يعني أنت يا أنا جود يدنا أركي أعمال عربها سيل سكورة إيمانا يوم دحوينا يا شودو إنا ملك وضع كل ميان إنا وضع حضيان قد كجد دنا جود بليين دنا تبدي بليين ما أنت دور كل كل مي بري موسى كل ميا دنا للي هاي قد كولي blood relation بتر أعمالي وارو لكن قد كده إنتي ده ما لفهم حال ما لفهم حالص ما بلا فهم أي حالص مين ولا سكو حيقي وقت جنا ورد ما بي عيون عيون لا بقف والله بالله وانك يا يعني معجزه صدح قفه
صاحب او ولاالا او سومااليد او كدخين كتا دن غود دن غارا دن سياسادهد كخولبا كدخيان ادم نمبر 1 يا نمبر 1 marka wixii oo dhan de sanka sanka yani laga dhigay story sawir kuna soo qaato dhan waba sheer gari waxaan do haysay dad de yani alxamdulillah safiya asal baala noqday khalas dunida mashaakil waba dhamaaday khalas dadkan ay waba dhamaadeen baan waba Soomaali xitaa ma akhrin ba wixii baa dhamaaday isla khalas waba la heshiyo dunidu waxba noqotaba inta ka hadhay hal ugu dhinto wax yar oo nolol fiican qurux badan oo wanaagsan oo kalgacalku iyo muhiimadu muuqato moqta waxaan arkaa dadkii adduunka tii adduunka tii adduunka number 1 Soomaa ma sha Allah idibooyo marka waxa weyn waxaan wax weyn ma aha walaal wax walba waxay noqdaan in yani in wax la ilaawaan way fiican tahay laakiin qofal bal ugu sii socday la xidka ma fiican taa kasan kaga baxnaa saasada kaltuuna walaal haa wakaltuuna waxaad doontidan ku yara caawe een waxaan u galeynaa tan kale dadaalka hooyada iyo aabaha carruurtooda sanadka maanta la gaaray heer sare taa maxaad koornaysaa iskuulada waliba habsan kan ka hadlay hooyooyin farbadan iyo aabooyin farbadan yani maanta iskuulada badan laga sheegay degmada Iilin baan ka hadlayo carruurtoodii 100kiiba 100 ama 90kiiba 100 ay gaareen in carruurtoodii ayna habsankoodi yaraaday tacliintoodu noqotay A+ een maxay tahay xitaa behaviorigoodi ama wixii aami yani akhlaaqdoodi xitaa noqotay wax fiican noqotay I'm so happy tonight wallahi seriously أنا طبعا وان فرحسانهاي هو يدا سو كلوه هو يدا ماشي إلى لقى عن قطولي بق والله لسه وحبضن هاولم بضن وين عشرين لكن هولي بضن كي ويكسر بحضي قار بضن ويكبر لكن قار كي كسي حبا مالي هولي كسي بضنا وين إلى لقى ربنا تاجني هالو ما يتعسوا ما بوقت كده وتعسوا تي تي واحد خذ تين إيش كصمها سن البلو ها أمال التعليم في كله حاجة من ناحية الجامعة أمال حتى قفك المهير اختيار كيس حاجة يعني إنه لشي صحي على بطنه أنا تذوق قنع يعني إنه لال استيل المومر كويري هاي أمال يعني وحيال بها دلال كي واتشرة وحيال بطن ده أذوق أدون يسود مرسيس لكن المومر كو أمال مرحلة التينيجر كقارنا وحيال بطن بعديك كوا خص كيس كسر الله نعم يا صح بكرة عليها قفك هو يدي ويدي شيء إلهي بقول قرب قلي حاول بضنا وعصص عذر إلهي أنا أقول لك قرب قلو الماء كذا قلبا وحبيان وحبيان وكو لبا صدق أفرشن يعني مرحلة ما ترن شرب ترن شرب يكون يبيس يعني وعصص هرت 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 كل حاول ترن شرب إن كان فولا يا وحي لا هذا السلام لا صافولا ترن شرب كاستجوري عاد كرة يصير دش هذي عاد كبر وديت كسرت دب بكل كتير بب جهوا you have to be from down وانا دش هوس كبر هذا ترن شرب لكن عرورتن صومالي ذا إنه دلني أنا عن دلعي أضمن إن شاء الله وتعالى الله كوسين دون سبحانه وتعالى واحد في عن إن هرت للدجاجستو مسكح بكون ترتسي إنه كله يكو إنه جهر ريان بعض إنه كل أنا وضنا كله يكو حكول عشان وضن وضع سرعة ذا عشان تركو حبل وفه مايو مسكح ذا كون ترتام مسكح ذا ودي مسكح ذا اسمه أقدر كله تي أتكون صوم أولاد نكل ما يكو ما نوران كلام وقت تقول سمي كويس بدل أنا ما أنت هو ده سيكون ولد ما أنا كمان نولي أما ديفرن صو أما ديفرن صمها يعني مرحلة والبا يوايا كستا يقربا كستا يجيل كستا وحكى أنا وحكى لي ما هينا تكون قصي بتد واحد أدو سوء هانترتي واد سوء هانترتي وفعل الماضي مرفوع بالضمة ووحتى جي باست ووحتى جي وأنا هانتر يوان هاي بالكلاسار إذا بيك دفرة صمها ها وأنا هانتر يوان هاي يو يو ووح كلام يعني ووح حاضر يوح غايبة يوح تجي يباس يوح ويان برزن تاجن مركب وح إنه كأنه كشرنو waxa weeyaan waxay caruurahaynu ku jiraan waqtigan haadirka ay kuna kula jirno we have to listen markaa ikan tooda maqalna fiican tooda dhageysano because aniga abu aabahay wuxuu hooyada ku soo dhaqay daanu kuma dhaqi karaan odayga ma caruurteeda I can't do that marhala to marhala wadan to wadan biad kasta biad bay keenta laakiin annaka mowqifku waxa weeyaan in la dhageysto caruurta oo laga dhageysto waxay jecel yihiin waxay iyagu ku dhaqmayaan la siiyo kalsooni buuxda la siiyo ilmaha ugu markuu noqdo 10 jir waa inuu isagu iska masuul noqdo oo ogaada wuxuu sameeyay waxa qalad ah waa u sheegaysa laakiin haddii maalinka sidii shinida dhididaas ugu suuska aad ku noqotad ku qeylisid wuxuu ka qaadaya sasbu ka qaadaya kalsoonida ba ka dhacaysa uu ka carraya wuxuu jecel yahay wuxuu doonayaa ma kala garanay xataa waxa ku dhici kara iskuulka lagu bulgareeyo oo buli noqdo subhanallah ha oo iskuulka xitaa lagaga adkaado waa ay shakhsiyadii gurigiisa yaraatay ما راي ما عنده راي ما عنده راي يسمع امه تسمعه او ابوه يسمعه او حد يسمعه لانه والو قايلنا يا مركا الما سمحوا نقنيا قف وحنا نقنيا واخ ولبا ادغ نغول او كي كي راه حتى كسي هوسه انو غراع اما ودلو اما كو شقايستو بيكوز وا بولين بولين كو حكيمه دا غوريغا الما اغا مركا كرسونيده سيسيد اما وحاسه هو يقبن كتا او بوغي ما خرتها استوريك وا ساحه ما شاء الله بلدان وا ساحه تمر يعني ابال مارس لكن هدي وحي نقدو غوريغا بولين
ويصير قريكا وحنا غنا وحنا حاد أما قيلة مستمر كا الصراخ المستمر الواحد دائما يصارخ على أولاده وكوه هنا يعني الملك هو هنا خلاص يسكول كله تغيا ولا شيء لكن ما أنتوا حنوم هاد علنا هو يين فربضن أبوي يين فربضن حقيقي دي عروته تقول قادي إن هو يين كصوم على دنا وحنا جوها استابن نمبر ون يعني ويد دالة الساعة حقيقة يدو دبعت كم وقت يدو كم وقت هلاج يدو كم وقت مصير يدو كم وقت دوم وربلا جبه هدلي و إنا آدم كبه هدلي بيهم درد دالة الساعة قال روح ترى أنت قال أنا عروق أنا دبوا صو عرق بوا عروق من كتام عرق بحن آب صو يراد وحنا صو درو عقوبه وقار أنا حس وصم بوا إلى هاي قلن كاب صارم بوا أندانو وصلوا رفع عليه القلن وضد قلن كلاج قاعد مسح مسح حتى كبوا وكب بحن يقار كراو بطن لكن عاوه هم بليو هم بليو هم بليو هو يكسر إن كيد الشهادة صو قاطي إن أنت إذا كام عرق بحضي إن سكول كل غحري احترام يوناع يشي هذا شرف لسوسي هذا نقطة حقه هابسنكا هذا نقطة حقه محيط التعليمته هذا نقطة روزالت كي امتحاناتي أردن شوابي أردن يعني وحي دقيني ينسبتد أردن يكوى ذكيناني ماشي لدوني قار دعفي وحتى وقت قودي امتحانات آن أفري سنن كماس سريد دي أدود السيد دعفي يقار كلابدن أدبا نقوم هاد علينا دمان عبياش الصوماليات دي ويوينك الصوماليات انت يا رأسي أسدن عاوي سوق اللي وحويان ورياشو هاهو بصدين مركي هادليان اي قف سياسي ورئيسانيان هادلا ده سوق قرتينو قف كنها قف قف ورئيسانيان هنو غدو قف يساقو اقلما مدحوينا انو ورئيسان كلا او اقونتي سبوحدو اي سرئيسو عمالي اي صاحب دي دون ساك هذا شو برنامج كاك اي دي بولا المقعيد فاضمو ما شاء الله السلام عليكم عمالي ايش هاي اد بنكو سلام يا فاضمو غلاشي سودو ولا اد بنكو سلواني الحمد لله اد بنفي عنو اد بنفي عنت ولا لو هرت محان كله بقوريو الماضي مش هاليدي ها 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 ما شاء الله وانجع لأني ضدك قلبي وناكسن وضدك واحد قصة مايو إيوه مع الله وحياله حن أو حبك السوق هذا وانجع له ما شاء الله وقلبي وناكسن واحد بدنا أنت وضيع بلا مشكلة كعو نطيب حقوق يا فينا ونتوسك ولا هالله فاضم عاو قاعد بنكوس ودوين يعني عاو واحد بدن بنك هالله والهو ينك في عم بنك هذا اللي عروته دلده داله إن يروح سياسة نسود حق لي أو إن كنا فصل عروارة بعد وذكرنا إنسان أن كان لقفة بده كيمي وشو كيمي قالت شو عاو فصل هو يقعنا ما شاء الله هرتو وحن كور مرة يا ميتك أو عيالك محلنا هم بلي عيال ليه هاي أو يوين كصومالية يا بوين كصومالية ما شاء الله وهم بلي هنا وحن ليه هالكاس كفي وذا دلال كادو ما شاء الله هيه أدي أنا دلال كاد برشيد كده حوضة محلنا كده رجلنا سو أدي رجلين سو ما هو حوضة إلا عقوق سنة سنة كده ولا أريد منهم جزاء ولا شكور هبين كسمر كان صافر استأم إلا تيف إلا لبيه طبعا صباح الله لا أريد منكم جزاء ولا شكور إذن كمرة بوح ما شاء الله وإلهي بارسا قدب إلهي بارسا قدب يقف كل ود ذا لموقت ها بولا ووح وانا أحسن ويقف بالشريس ودير قلي هالكس أفضل يعود عينا يروح البؤس مينا يا ما شاء الله واحد ليه الكرامة واد ما تصدق جزاك الله خير جزاك الله خير آد بض ما صدق ولا نعم ها ما قبل شو سوماليا دير قلي إذا ما دام أنا عن حدا كروس عريان كم إذا أنا نبتي إذا أدي أدب أو فرح سر ما شاء الله قبل سوماليا تصاص دت كذا ودي رجلني سوا واحد ونكسر صح فاضمة ولا واض ما سنت ولا بقولك وبقول ها مرك إن الماء أرطي والدين توهم بلينا هلاي هم بلي هم بلي أيام لي هاي هالكاس ناقصي وذان دال كي وذان إن كاس كقصي ونكسر إيشي وذان أي أدي أدب أو فرح ويا قف سوماليا أدي وضيعي هاي قفك هدي حتى عقون هذا وقبين أقف بصومالي قف ديعان ويميلنا كاقامها رئيسة وقف صومالي هدي نقف صومالي بعد لكن دو قفكي ووحو ناكس السمينة ودداله ومحالة ده هاي عادي انا فرحات دي اللو لاقي إساء ومقع عاجو وناكسنانا يواي قف صومالي مواد صومالي يدبط هاي نعم جزاك الله خير صح والله تعصر تعرف تعصر أقرب حياة ميدن كله إن رفيت العري وراء الصومالي ورطال دهنا باي ومحالة هاي أدبت قلي دهنا وايو ما في إنه سيدة كالتون هذا بشت سقير إكبر سوماليا هذا أنا وحنك هذا الناسياسة وحاطنا وحونا تسن ما أهم وارن مرك بذكرت ما هذا إن العيهات الدينية حتى ما في إنه قفكم ما هذا إن العيهات الدينية حتى ما هو نكسره صح وعاتي أما هذا إن تكعشو تت قفكم ما هذا وحالو قولي هذا الدينية أسوق وقلدن بعدك إن أدمرناك وحد بنت ما بشي سواي وحالو قولي حق بوبك وقولي واي غفو وضن كدن بو مسؤول كي هيدا وارن مرك
لكن عليك الشخصي أما قف يرد اللي يرى أما قف مواد إنه هذا الشخصي أنا قف في ماذا حلا أنت بالي استكتد ميديا دعاي وسو جلسيت أوض ما حلا ده دوقة شدة وحياة أما ناس كيس إيه أكو تلمع تبغى هذا حتى قف كهدو قلتين شيء دان ما حلا ده بعد تكلم حريرة قم هان قلد من الله سبحانه وتعالى أم بقلد من بني آدم أنا بشر بنا وقلد منا وارو صح ها مرك خوفك قلت قلت إنه وصح ما أنا حمانتي سلفافي ويا ليه هالك إيري قد فافي نيسا ما قدم بيها كأجي ما نيسو الله أكبر الله أكبر وح بدن ها ما قف أو قلب وأنا سنيد أو قف قصي حمان أو عينين أو وحيد دعوة نيسو ويا ليه قدم بيها سكر ما فيها سنيد لكن طبعا لي أنا وحاس نعم وهو أنا سب الله فافي ما وحنا الله ما فافيه وارم صحيح مرك ها لا أرك خوفك حمان وصل هاي إن أدمال والبوق جلس وجه وح ميديا جل هاي وحارة يا ما هن جس مرول باو يكسر قاعيان هدي هدي مثلا قبل كوزي تسيت وحي وما أريك ماك أجلس وأندم بيعدي كوزع الوح وأنا أحسن ما هذا كتير وارن قفك وح وأنا أحسن كوه الله وحي يسوي وأنا أحسن أبغى أوسع يعني قفك ولي جاي يلا أنا بين قفك شجرة وحي يسوي هالك يسوي بيقول الله ما أنت لا عاصي إلا بدي الملك إله سبحانه وتعالى قربه نص عارين وده أجنعي ده بدن بنا أجن تاسه oo ka dhaadhacsanayn xitaa dhimanayaan ba ka dhaadhacsan ama la aasay ka dhaadhacsan ama xaq inaas la weydiin ka dhaadhacsan ama la oranay ku noqo ma aragtay ma maqashay ina waxa adduunku waxa ugu daran bini aadam marka la xisaabay xitaa ama qof bini aadam xukun lagu qaadayo way in la saddexeen markaati loo keenaa ma aragtay ma yaa wixii waxa weeyeen proof laakiin ku qaad way maqashay waa ka waa qabilka aasa dil ma jirto وحن ووح إلهي سبحانه وتعالى الدين تهدي كتابك إلهي سبحانه وتعالى فرو الله بارو أو معنيه سلفه ما أخرس قرآن كقفل بوسك أخريه وكل قياه ومعانيه بلدون مينس أفت قرآن إما كتبت كم بدر المسلمين وتقرن سانع عدان كمرك قرآن كأخرنا ين دي كراي وي أو ين بكوس مينين كو أيكا مينس خبر كوحا كفي عن بني آدم ركو حبراني إسكبر ما وأخر ما وحا كوحا كوين إن هور تقفك برطو كلمة دانو كوهد لي إيش معناتها محيط معنيه وست مين هذا الكتكوهد لسي أما أدخرنا يسيد إن بلامين إن قف كذو بلامين وحقر إس كحف ذو الماسي شيطان آخر ماها you have to know the mean مركو قف مركو ما قرام معني يسيف فهمو آيات دو آخرنا يا أمو حنا آخرنا يبو قرن هرت نروش وحيت هيبة مركا ملك لا بد الملك إن صارنا قرية صح ذي قلت كقرية لا بد سوى نقول وين إنكو وين ساري مركو قف قفل عليه مرقات أفر بينا أو مرقات بينا فري صوت راح عقل لهين أقوان لهين قف يكو كلام مذا أو لا عصي أو نوصي أو حاري أو سحري أو لدلي أو عن رفطفي أو إلى هاي أبوري أو عيد لقى أبوري قف مرخاتي وقفري دمبي وقفري أما قول زور شيغيو قف كا كهبي سنية قف كا حقي سكوتاغنا كراع أما وحبان كسينا أما نكا اسكو قبيل نهاي كاسرت وانا سيب درا يأيان درا كل عدي ساق وقف جاهلة مركا أنوح نقاطة ضدك عين كاسا ما يسي أدنيهين صغير وكبير بين يقف مسكح ذا كب وقال وقالك والله قاضي وإن القرآن كوش جدتك وراء الجماد حسابي دت عادي نهين مرفوع عليهم قلم بالي الموت أبا يهرت وارنت وارنت سماني هدار نهاي أنت قلبي كبك أنت قلبي يسيو أنت قلبي كبك تهرت أنا قبض أرنت مكث أنا والله ميديا مركان قال مر والبواء يا بينك ومش شيء جاي نعم مرمرك كان حتى وحنا هم مسكب حتى فيسبوك ضد مسكب بلوجر سواء سماني سد أودق ما يجد مكث أرنت وادي أبي سود عجبي سا نعم dadka media ha soo galad oo ajnabiga adduunka qabta Soomaaliba ugu liidato waa madaxdu baysa oogalalmata ayadu baa iska lalmata qof umba qof caaynaya qof umba qof ku mashquulsa qof umba qof wadaad wadaad bal wulee tufule wadaad kala ku shidayo kula kaas tuf male waa lacag buqata waa caynkaas magac ku dhajinay dam wariya soo baxayo wanaagsan dadkii u daneeyay mid kala soo baxayo qiiqayo qeylanayo kula ana ka fiican madaxweynaha la doonanaya waxa soo baxay kun madaxweyno kala ka siliita oo lana ka fiican وهكذا تينون بين هاي ستة لكن والله العظيم بين كل يا أخواني في الله وقف قف وحكى قاضية ما شفت إله سبحانه وتعالى هدي سوطة غان جن والإنس أن يضروك بشيء لن يضروك إلا ما كتب الله لك وحي لها كقرون بردعي وقرآن كي الدين تهدي الله قرن أيو أما ما أنت ودنك هذا الوحد دون قف قف كما قرن وحبك قاضي ما يقف ولي قاب هذا العرب كاقا أدوك كو هذا الوحد دون نفت هذا الصوصار وحاتاي أدون بس عاية لكن قفك صح كو سعداء اما طريقه حق سعداء عندنا ما توجينا ان شاء الله باذن الكريم خاصا انا من سنه فاطمه تاسع هو لا واي قفك وجهي كو دحي لها اديغو اسك ايمانين با الله سبحانه وتعالى قر اديغو بشر ابن ادم مركا سميلا اسك هليسدو ما حد كا قادي كرت ما كما قادي كرت قفل بعدي او تامن سن يحي قف قف كو دبدال او مخلد قف دبا غلي لها او حمانتيسه يا شيء
يجريها ما بلا هم ما بلا أركان بهدي وكل بحسوسين هاي إنه قط الله سبحانه وتعالى خلقه بس وحكة قاري كرو هدي سو ما ليه أن أي تاس أي حسوسين طيب أنت ويكسون طيب والله إيه يسجرين قف قف مشغول يقف قف عاية يقف قف دم قرينا على الله أركان بق وهي تاس أنا جم قد ما بحسوسين بإنه قف كان الله سبحانه وتعالى ودلايو إنه الله يرتاح يو إنه الله وحكة قاري كرو waxa walba oo sameeyay xumaan ay wanaag waxa aad taa qofka inaad waxba ka qaadi karin oo waxan wax la qoray ay tahay adigoo ifka iimaanin oo asagu ifka iimaanin wixii ku dhici lahaa iyo wuxuu calfa lahaa iyo wuxuu curi lahaa wax walba inuu la qoray hadii aan ogsoonahay qof qof mashquul la ma wala baanta saaminsanahay waaba taa tarunta waa taas walaalna dad badan baa wada garanay caynkaas laakiin mushkilad waxa weeyaan ilaahay baana tusin walla waxa la doonayaa cadaabtina badato dad badan baa cadaabta galay dad badan jannada galay markaa wixii baa loo baahan la noqdo miisaankooda loo kala badiyo moogta qofal baa xaqiiqda uu leeyahay ku fakaray moogta hadda faysal ari waa waxa lagu mashquulay in ninkoo la tagay waa nin Soomaaliyeed waa madaxweyne Soomaaliyeed waa madaxweynihii dhanaa qaranka Soomaaliyeed asagii waa nin Soomaalilander ah waa laba nin oo Soomaaliyeed hal luuqad ay ku wada hadlayaan hal jir bay leeyihiin dad ajnabi oo waxba iskaga jirin oo gaal iyo islaan ee baa isa salaamo oo gacmaha qabsado oo media la fariisto oo meel walba shaqo oo wax la cuno laba nin oo Soomaali ah maxaa loo bunbuninayaa oo media looga caynay oo waxaas dambi waa abaayo aqal xumi jahilnimo ma hayso waa waxaas aad iyo aad Faadumo aad iyo aad aad baan ku salaamayaa Faadumo walaashay qaali waad maasanta boqolka boqol walaalo aba aniga mudantan oromadana waa runta aad meesha ku soo dartay waayo Soomaali horaan bay xukuma maada riwal bashalalka is dhigtaa lagu qaraa anaga is dhigna meeshaas ma fahantay Soomaaha hadii anaga dad isjecel aanahay oo nala arkay waayo waxa maanta media aan gelinayna hadda tan ugu soo horeysaba soo qaado oo Faisal Cari waa nin ajnabi ah oo arkay maanta adiga ma u malaysan wanaag ku sameynaya ma jirto waayo adiga qofkaada muwaadinkaada caynaysa oo maxalla media iyo social media ka caynaysa sax waxa dadka inoo dalilaysanayaan qof walba aan ugu liidana maanta dunida wax walba aan ugu liidana waxaas aan ugu waan waarun qof walba ku dalilaysanayaan qof walba ku daba galaya qof walba adiga ugu daciifsan adigaana isdhigta meesha qof aan waxba kaan ka sareynin ba maanta maxaldahay dhulka saa kugu jiidaya anagaana isyeelnay faadumo tan oran maxaad ka oran dadkan oromaha dadkeena Soomaaliyeed dilay maxaad ka oran taas waxaan ku oran la oromay inay waxa ay ku dhaqanayaan iska daayaan waxaas wax wanaagsan ma ahan waayo maxaa dhahay Soomaalida inay horta ayaga noqdaan dad ayaga isjecel oo wanaagsan oo ayaga garab isku noqdaan marka anaga garab isku noqono anaga aan isgarabsano oo gacanta isqabsano uma cadow kasta ka guuleysan karnaa laakiin anagii hadii aan sidan isku daba gureyno waxba kama guuleysanina oromo hadii ay dad diin leeyihiin oo maxaa dhahay dad wanaagsan ay inay dadka isa oro dhaqmaan ay daayaan haday daan waayana waa la iska celinayaa maxaa iska celisa Soomaalida taan kasan kaga baxayna insha Allah ta'ala aad baan ku salaamay walaashay Faadumo aad baan u salaamayaa in hawo kartoon abaa waa maasanta in badan adigana waan kaaga mahadcelinay barnaamijka sida wanaagsan aad u wado jazakallahu khair khairan laa qasiyadi aad baan aad baan maasanta walaashay qaalood maasanta walaalo aad baan ku salaamayaa haye macaan tahay baa umul wanaagsan da insha Allah ta'ala hadadoon kusoo gaarsiin doona insha Allah walaal ilaahay ka dhigo qofkii hooyadii caruurteeda haysta walaal ilaahayna ku koriyo walaal macaane cadwaaga ha jabiyo insha Allah bidin kan insha Allah ta'ala ani aan safi aan baa ku soo xariiraado Allah uu ka farra noqo insha Allah wad maasanta marhaba marhaba Faadumo wa maasanta walaal shay qaal thank you jazakallahu khair haya bay aad ma ku salaamay walaashi macaan jazakallahu khair aad baan u mahadcelinaya wa ka bixin habli qofkii doonay wa soo garaac kara qadka telefoonka intaas oo caaw ka hadlayna hooyo walba iyo aabba kasta oo dadaal caruurtoodi ka muujiyay oo kasoo saaray meel fiican waxaan leeyahay hambalyo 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 anoo meel kaysa taana sii wada sii wada sii wada sii wada hooyo kasoo daalan oo waayaha adduunka dhibay ama waayaha adduunka ciyelay halo salaam aleykum halo aleykum salaam aad baan ku salaamayaa walaalkay soo dhawow magaca khayr Allah ku siiyay walaal Nasir baa la yiraahdaa Nasir oo jooga Finland soo ma walaalo haa walaal amalkiis aad baan ku salaamayaa masaxti aad baan ku salaamayaa Allah yaciisako ilaahay ku taageero macaan waad maasanta walaal aad baan ku salaamayaa walaalkay qaali soo dhawow walaal habeen wacan wanaagsan wallahi barnaamijkaaga ugu dhawaay laakiin barnaamijkan waa ka xumaay siyaasadda iyo wax falaqaysku kugu fiican kaliya waxaan ku salaamaa waxaan u soo galay inaan ku salaamaadi yaa maana anoo ku fiicin soo ma siyaasadda haa
يا وحاس كلمات لكن برامج اللي كمان لكن كلية هنا أقول سلام أبو صقر. أوكي أبونا إسلام تولى إلها ملاك تأكل سلام أنت معانا وض ما عصمت ولا لك قاري وض أذ بعنك هذا قاضي ناصر وسلام تقرح ضب ضل أصو قشينا دي سلام تولى على جزاك الله خير. سياسة وحلا قبل ما بعها بقى يا. ها برامج كان يسوع مالذي وحاس معنا أسكو أدوى أدي وسكين يوحاس مجرينا أي لكن أنا وحقوصه قلنا أدي وكسرام وقطعير عمل كيسة أدى أنا وقرح بان تعرفون تعرف شخصية ده وقطعير مرجو هنا أقول على الله رجينا إن شاء الله إن شاء الله أنا وانكو سلام يا ولا على جزاك الله ألف خير إلى هيا كطعير وما لا يقطع كطعير بقول كيو بقبا ما سنت ولا كناصر جزاك الله خير ولا المعين وما سنت ولا على إن شاء الله إلا يعد برامج على لا ولي كمرتين بلم لكن إن شاء الله أمرك على إن شاء الله تعالى ولا على مرحب بيا قعم فرن سودون هناك سوا ولا على ما خنت ولا على جزاك الله خير ولا على شكرا هبي معنا هناك سوا ما خنت ولا على أذ بنو سلام يا ولالك ناصر ويقال سواق يقال كل أنا وأمل بنور تساس دوا بندوح المودن يقولها تساس تكون في عين أوكي مركا الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين سياسة مو هناك سنة لكن عاو أنت إيش وغير مرة بينها كاد لو فيصل صادق دكتور أنا بعملك وده إيه جاي لكن قف كلا وده إيه قافي عنتي له هو مغنت سبحانه وتعالى وحنوم هادعين إنه يقف والب وعروتي سمعت مرحلة جارسية وناكسن يفهمك وعجيب هبين كروح كاد لأنه هو دي نمت يسوف همان يسوف حقاضان يسوف همان وده شان قاضان حقيقة ورا لا يلا ما كروم تلا الشيخ والله العظيم إنها سكو قبته إنها إير سكو رقبته الدون كان أنا كنا والله هاي مين كوارنا وما Ini pun orang awam, ini juga awam. Semua di mana? Yes. Halo, assalamualaikum warahmatullah. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Aad banku salam ya walaashi ma'an sudu. Haba adigana wa salaamay wa ku jecelahay in haasidkaad Allah aqbto. Inta sama hada jecelna Allah badiyo. Allah yu'izzak walaal aad ban haba ku salaamay magacaha ma'ani. Eh haba Naima. Naima haba from London sama haba. Yes. Okay, have a man. Add Boko Salam, have a man. Facebook, could you have some of my life? So, Bernam Stina Kataraway. So, I'll have a man of Sudo and Ekalbe. Miss Owen Kertamarka. How the Milan the Katina? Makano. Why not go to the life of Kutcher Tabe? Okay, so was Okalaya Shala. Well, Kutcher's the life. لكن مركة نباتو أو عدك الأوجيستو ما كهذان هذا واد أركتي سوماليلان بودلان كوفرتا دولة فدرالكا عدك هذا اللي سمجرتو حسوق الأوجيستنا سوماليدا أرمدا نعم لكن ما أنت هدي لوقفات صور إسلك جلان ولا بوبونينا يا حلا قديك يا أتريا كلي ما شاء الله عليك بس كحبك كنت تعجيب الله يعزك هي وارن مركا لبوس خف صومالي صومالي ويس دشي ويس كل دحضي ويس دلين دي بس لو ذاكن وانتي دتك كفر في الحيان وكان حيا الله يعزك صح واي وحابا هدو وحلو كجرا موقت هاي dunida maanta la joogo ma fiicno sidii hore ma aha waa waxa lagu jiraa haa sanadahan iska mid ma aha waa runta akhirsamanka lagu jiraa marka akhirsamanki waa dadkii marka fitnadii ay badatay maanta hadii loo dhaho qabiil wax u qabo lacag wala shubaya sax qof baahan hooyo baahan dibaateesan caafimaad darre heysato maanta dil dhaho sadaqa la rabaa lama rabo waarun ma doonayaan sadaqadii waxay rabaan in show wiste iyo halay ka sheego laakiin show off ma fantay yeah show off yes I know show off of course ma iyo yes laakiin marka ay xaalad dab ay jirto hooyo lagu weeyo guri lagu weeyo ilmo la xasuuqayo cid ka hadlaysa male marka waxa dhila Soomaalida Ilaahiina ka cabsada dadka waxa la hadlayaa ku daawado
committee ee soo qorayaan ee kugu taageerayaan maanta waa nool yihiin furuhoodu waa nool nuxsanayaan ma fahmi ma attack ma soo qorayaan ma ba akhrin bay maxay leeyihiin habo af Soomaaligooda waa attack way I don't care aniga amerka isa la yiraahdo attack ba sheegaysa isagu hadaalo qofki isaga hadaale carabkaaga iyo qoritaanka adigu aad qoraysaa it's your hand aba lugu soo saaray aniga labadeedan waan anigu labadan milka isaaran waxa raba labadoodina wanaagi qoraan I don't need wax xuniga qoraan marka kii wax qorayo tii anigu wad garan saanu kuma garanayee except you do whatever you like write whatever you write I don't care about it waxa la yahay dadkaas farxad ma ta ku qoreysid maalin waxa jirta ay hadlayaan ay sheegayaan moqta qof walaa waxa jirta maalin qalinka qofka saxeexay been saxeexay inuu qaamsa saw noqonayso marka anigu waxa la yiraahdaa amalkaysa I don't care about no anybody I look just I care about myself and my life qofkii doonaya marhaba laakiin wax kii qorow except you this is your life you choose this ima taqaanin write whatever you have waxaad inta qor haddii ku taalaa dadka oo marka barnaamijka ka hadlaysay Faisal Cali Waraabo waxyaalay ka hadlayeen so dadka waxa u sheegayaa waxaan leeyahay inta horta adig isbiirin oo cid kale ku mashquulin horta adiga nafsadaada basically nafsadaada fiir horta maxaa adiga nafsadaada u qaban kartaa marka adiga nafsadaada ku mashquushid nafsadaada wax u qabo politician Soomaaliga ka bax saqiir kabiir qofki weyn qofki yar waxa waayo Soomaali siyaasadiisu ku hadlaya waxaan dhihi lahaa dadkan Soomaalida dantiina raaca ooyadiina baahan walaalihiina baahan wadanki bay dhibaato ugu dhimanayaan wax u qabta meeshan micna darada la joogtiin iyo siyaasadan iska daaya waxa wadamada loo imaaday in oo muxuu ahaa ee Chinese la heystaa in Chinese la heysto laga faa'iideysto media-hanana si kale ayaa loo isticmaalin sida wanaagsan isticmaala sida habraamalkiisoo kale adiga dadka waad caawisaa insha Allah ilaahay waxa ka baryayaa waxa la dhigi jiray kabaha maxaa la dhahaa جنة إلهك هاجم سيبو الله يعزك هبر معانا جزاك الله خير هبر نمع آد بنك وجمهد علينا هبر نمع الحمد لله رب العالمين قفل بخلاق ضئي وناج وح وكلام يقول وهو دي أبيه صح مركب قفكو هذو سو تيسة كهذو أما مالك الجوبة يسو أما حمانت وكوب ضن تاي this is his السقى وعمل كيسة قفل بعمل بدون كل موقت قفلكوا صباح دي سواقع يا فتاح يا رزاق ضبع على ضد ما حليان دلنايان عنايان عنايان وعينا ما كان ضدكوا كلا دوين ما أنت إندها كلا قادودها بين كأسي حتى تبري سواقع ده الحمد لله الذي أحيان إلهي قلنا نولي يا جسر نقصوا عليا عفمات كن روحي نقصوا عليا إلهي اللهم هاد عليا ضدنا وحي لاغان ساقيان وكو خراعنا كو عشينا يان كو خدينا كو خراعنا yeenu cunna yeenu ka sheegna wax yeenu eriyna maxaa soo kordhaya ismaaga ya istilay wa ahlul adab wa dadka ilaahay adabta subhanahu wa ta'ala u badiyay xumaanta jacel hada gurigoodi ba ololaya iyo kiba kala jeeda iyo kiba kala maqan iyo kiba sharqi iyo qarbi kul qofka dhim aynka xitaa mar walba ku fikiraya isagii ba liita because qofku xumaan marku soo qoro isagii bay ku socota sheekadu isaga qof xuna you understand everyone or come on I know habo you know habar maana wax kasta aad soo qortid qofka adiga hadda maanta dan qof caayo asaga ma caynin anaas caayay because qofkaas bay'adda waxay ka bilaabataa as aska moqta nolosha hoose tawa loogi ha cunug yartahay lagu soo koriyo oo hooyo wanaagsan aabo wanaagsan kusoo koriyaan dadkan basically aabi hooyo wanaagsan way soo koriyeen dad badan baa jira soo kori haa laakiin akhlaaqdu baa daa bi adi bay ku khalkhalmeen bi adna way kala duwanto waa qof shaqadiisa u socda waa qof xumaan u socda waa wadan wax la soo wada galay open life freedom baan soo wada galay hadaba doqon iyo doqonay saad u qaadan karta freedom kaad soo gashay you have to horta marka ugu horeysa waa inaad adigu base life kaaga aad dhistaa when you make your base of your life you can talk behind the people laakin adigu base kaaga ama base ka qofkaasiba khalqal ku jira uu weelan yahay he can't talk about the people kama hadli karo way adigu ba dhiqadi ku jira moqtay marka sheekada haday xasaad anuu marka san soo qoray kalmado carabiga qaar baaba ololaba haddan yaro wax soo qoro karo qofki isaguba isu qaato habeen dowto tubig baan ka hadlay aad u fiican habar macaan ma fahmayo qofki isaga ku qufran xijaab ku waashay xijaab aan ka hadlayn war xijaabki qofki xiran isaga xor u tahay ama xiraa ama xiran you this is your choice aba lagu nafta ada ilaahay ku siiyay saad doontid naftaada ula tacaambal laakin xaqi naas iyo bini aadam ka had marka qofka soo qoray kuma ku xun taada ku mashquula bini aadam ku mashquulin taana horan u sheegay
هذا رح مطر ما وقت فعلك وحترى قفك أدون إيش وياه وحكي خورتي أما حكي شردي you have to face him وش قال صار صار لسوء أركان بدو قف ولا استعبطان أركان مركان كلامين لكن هذا البنك وسوي قرية ميلو صور بنك سوق عضنا يا فراول يا عالم بنك سوق عضنا اللي جرني يوح أنا فهم إنه ماشي كرة كمان يقف أنا شخصي دي سقرنا سقرنا ضعيفة كاسوا قفك وقول لي تأي شخصية دابي هو يدي كل على وابن حارة خرط قف فيسبوك وسوا قرر ما قعدنا لهين يصورون لهين إسقرية أو تي سقرية أنا خاوحن كورن ديو وضع you can see هذا هذا ماشي أنا كل نور هاي وده كان نعم الدنيا ذا كله والله هذا كرتا واحد واسكك واسكده بنكرتين مقطع لكن سومالي مركو إمارة سومالي كله هذا المنطقة هدي على هذا الأشياء كتير هذا الكل حقوق قادنا يا نعتر تمان تحكي وحمن هبين كورك هذي سجابك ضد باسيكل أورهوجني وركب مفانتي وحوي هذا الكم توبي كل جهة اللي مسكح ده ظهرت ضد كم برين وش واي مفانتي مفهدو بيسكلي برين وش أو يهاي وحلو فهمي كران اسمي فهمك انت موقف اسكولا فلتين متين بدك واحد باي صوبرتين اسكولا قار صوغري قار دغالي صومري قار وي صوق خن قار وي سو دوفين ددك وا كلا بي ادو دد نولشان ايمك الله يركن اي بحياني ابو غو عصبه دد بابا يورو بوغو عصبته دد بابا ديارد لا يابن دد بابا وحن لعنيه وحن ددك استعمالان انا اقوم بددك اسكو مد ماها وكلا طبقات مشكله ماها ولا كلا سرين كلا ولا كلا البحنمان كلا ولا كلا برن كلا لكن هندر قفكي انا وحا اقون اسكا امسو قفكه دغيسو مم استجي بقى كاهر ريبا كقرص تعلينتها استجي بقى كاهر استجي بقى كاهر ريبا تشايل كبا كاهر ريبا تشايل كبا ربع دقيقة كوش يا رحكوا هيك أوسي جيسو وراك أنا أوكي لا كلا شيء كده في عنده ما حد أوسي جيسو هذا هذا الكويتي الرسول عليه السلام وهذا كده منافقة المساجد كوكاجور تكن كرا كوكاجور يا سلام مية بوا عنده قصة كان طيب بري واحد شرتي نمعوي ها وشاكك كسو ركتي مك almost 9 years أنا كنور على قبل بقى مسجد بره بضان بيت مسجد والله شيء كذا مرة بوان شيء قف كنا مالك استوي قصور بحذا ويجا فورس حتى ويسمع قشيم وقته وح يقول لي أمال كيسي قبل بقى أنت إيش هذا القادة قلت وليكم أعرف مسجد كمان أنتم بيجوا الرئيسة هني في هذا الكيم إيه ومال عيد أوضتكم فرحسين وقف البيا اللي عرق عيد مبارك كل عام وأنتم بخير مع معان كل يسوي دارسنا يا رمضان تبان كل جد ابن ما شاء الله صدقاتك عيد الفطر بحنا بقى أنت صور السياق كوري مال واحد وقت مسجد كإله سبحانه وتعالى ومض أردن وحي مصن لا إله إلا محمد رسول الله كؤ شهادة أي صاق لأن كنت كذان سداد هذا الكعاد قفك أو جخور ولا عشرة أطر هذا وليكم أرد ما ذاك الحين مسجد كمان لا جاي عبينا مسجد كله كسر تكنيسي وام دبر وح شاطي قبل دي واحد أجاذي بقفل صاق لي وضن كم بادي أنت كتير ماشى وضن بس عالمك إن بادي محل عادت كبادي وبدد رير مجاله وضد وبرنقن كيف جرنا يعني أو أمي يا أمي الله حتى لو جوز يقرأ واحد ضدك حتى الله حلو قرشي ما تقرأ كل قرشي ألف ما أنا صامري وضن كم بالك يعني قرش شرحان وبيها عشان نبى وشقي خلاص مركان الله شبهك سك فهمت مركان هذا الكاكور والله ما أنت ضن قيم بيقصور بحط ويقولك إيه جس كور بقولك إيه جس لأن واحد درين طي إنه قفقة يعني ولا الكيس ومسلم وكم قنو قيبة وأنا وأنا دفاعي وأنا قل له سبحانه وتعالى هذا الكي يقبي أنت تري كب حضي يعني كوس قبر وانا قاني ولي قد ما أرجع شريت يعني وقفك وقفك مركا قبر دي مكان أوجادينا شكد وحنا قت مصيره ننكر على سو جوسو وسكو بوغلا مرضن بالإيش يدلوا ما قبر دي وار وحنا هبلاي بره وجود مسمرية قاعدة طبعا كويس ده تقول ما ميت أوجين به وما حد عي وقبر بره هران كود مكوا تطقوا وضعين كاس وكوس وضعي قفك يكو قفك تاريخ دي سي قيمي سي قايس سي وحو قلي وحو جدبة أنا جرنين بوكو صدر دعاء دم تدكو انت كعان صباح ده هبينك مثلا امك انا وحروان انت ما دان سيحان ايان ورنا يا رساق يا كريم اله ارورت هولا هيغان قبصد انك سيارورت ويكام تعال الحمد لله لبضل عشي سبتي حد انا شقين بانو لكن هندر هولا كله هو ابي اريركي دوشي بكالي سفر بابا سوجر وابد كدير قروبسة قدد وحا كجر يوك وحا كما فكرين وحي كيف فكرين فيسبوك انت قشان امالكي سمحيك صوقر تعاو محيك هذا شي كومن عن كبحينو حمانا انا بعر محنو صوقر كومن حمانا عن كبحينو een maanta maxaa Soomaaliku soo een maxaa la yiri TV ga saa u daawada soo duba dhig madaxweyne dadku way saxfin kalaan waa la heshiin kara war heshiin oo Ilaahay ka cabsada oo iska daaya dhamaateen
دلين يرضى وحبرتين هلا سيو يوكي نهض لا إمك أدوه نمع دلين يرضى سما هبر معاني ما شاء الله عد كان كجرنا هبر معاني مسك أحد كقول ستردك كنت نشرك إلى حين جلك ما شرت وقت هذا والله إلا ما شكسته دتك دلين يرضى أخو قسمي وحنا شكستان دتك وايلك أه أو واحد كفائدي كرو ما شاء الله وأقوم ككرسن كرو صح لكن محوها قف عن أنا جد دائر هدو واحد دامو وامودينه لكن هدي أركو إنه بس كرول وقص عضو قلد أه كرول كيس قلد يهاي لما هضلو لما سانقاضو شه لما عبو وطل لما مرو صح ما شاء الله قفك الحكوت يا نساء نعم قفك أوح كفهم يا سيد أو ما أنت واحد ريس أما مركا حدام كورس دو بريتو هذا الكو قفك سيدي جري أقصو الله وأجس قفقة هذا الكسب ويري مال أتكو قرتي وإنا واحد كستاد الكور كريسا أو واحد كستولو قدوه وإنا كقادتها وحيالها وأنفعيو صح دها وعينك لكن هدد هدي أتقف أنا وحبك فايدين دبت تاجناتد أما أتكو دبحد ناتد أو تادنا كسيتش واحد برتنا كإلوسيي ومعجوز هبر مك واحد في عن قفقة هبر وحكبرنا يسد أما أتكف فايدة يسد وحي وصد ضاعض وحكوش يجي وصد ضاعض وحكوش المامية أنا كل الرادين يا قبيلة، أو كل الرادين الحمان، أو كل الرادين واحد هاي، أوت أنت أبناشين ولا شيء هذا، والنفس كوكوتشرو، النفس صايرة حبل كايرة خذ لي يوم تقولوا عاول يا قاضي كرو، أوت حسوستنا إلى سبحانه وتعالى دون كانوا كو كانت كسعون يسيد، أنا تكوارين، وهدوق فوارة يا أم قف شوقي أشرف خلق الله عليه الصلاة والسلام نبينا، الحريص كرسي ساعته وكرين لها بتشوق لها ما أنت ما عدا أنت أو أضغط أكس أصغر حشرة. أنا بن آدم تأني حتى أبوري كلين محاكير قرانته أنا سمين كلهم هذا حضر نقول بنقنق حضر أنا فائدة لهين إن أدوك وحوح نقف إسكه الله هذا الكيس نحوله لهين هذا كل نحوله لهين سوى وقت هبر معي إذا هاك مينس هذا كل مينس هو لهين إسكه هذا الماء وين حتى ما أنت هذا الكاد أحيو وهذا أنتو علوش إذا كإيمان أورك كإيمان كفير سو هذا الكا أفكار تصدق هذا ليه؟ أفكار إنتو نخسوا حدن هذا الكي. أما واحد قرطة إنت أنا شغل قابلنا شغل قابلنا كل شيء ثاني وقطب واحد صومالي القرآن اللي فهم به صومالي واحد تص القرآن ضد باب اللي فهم بهذا الكود. واحد القرآن بس القرآن بس القرآن شيطان شيطان بس القرآن قابل والله أكو قص لعبة واحد واحد بس القرآن والله دك فيسبوك ما عرفتي وحالة جاية بقى قف كسمر كوسات وصو ونمحو أها يا رساق يا أفتح يا عنده إنه نودي جيس دكان ونفولقن وحمام كتجين وسلمر كي موبايل جيس كورتو الله أكبر وفرما ونصلاة وصلاة ونتكنين قرآن ونأخر السنين وحواي ها قرآن دعاء الغص يحضر ما يقارن دعاء الغص أقعد دعاء الغص هذا ونبلا قف كن وحبر طافي عنه نفتي سنة أضنا أيه نفط ولا كان أضنا أيه وحرون تان وقف كاسوا قصة حتى ولا وارون لا يراده مركي يمكن تفصل على ورابه هل الداي وأنت عش كده سمع ولا هذا معنا ها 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 حواي هديك لو حواي دم ها بلاد مجهرت أنا تذكر حالي لا فصل على ورابه كمش قصن با فصل على ورابه وأنا أقوم له تذكرنا كهلا يوني جا أقوم بدي هاي والله وأقوم تسمع والله وأقوم والله متعلم سيرسني حتى يجي وريسني حتى يا وريسن كلام يا وريسن كلام قف سوق قلب مو وريسني يا حتى مو قل محتورين ملايين با وريستي ملايين با وريستي وضح يخصن الميكروفون كنت سنك سو قال يعني كان وضح يخصن ودي كد اي هذا الكبك اللي قال واليد واليد محاليد محاليد محاد وحسو كان كان بلا معنى ادي جيب وحده وسوس اسيد مركا سوق لك انت كيس كما وينه وان متواضع متواضع دي تبع قرانيس القف كم وقت هبا ادي سيده وكله ما انت اقوم با ليدهي ما شاء الله الحمد لله رب العالمين مسك وينينيس اسا كيس كما وينيسينيو محاسك ضد انا يكو وحبا هين با دد كيس كما وينيه وحبا هين با او صعد كيتا وحل ولا تمشي في الارض مرحن ها حتى دلك كو سعتد بحتا كبا غشن يا دلك سعي بحتا كلا ديريان با هذا هو ابن ادم وحلا دول كوسع عاد وسع لين ما جالس بورها ما جالس ده لم تصل الجبال طولا بالين امشي في الأرض مريحا لم تصل الجبال طولا ما كان دونك وحويان واك مركا يسوق قفك أنا قفك يسكون وحبو ورايستا قفك وأجي إنه يهي برانا يوحبا لكن يدها كدلن أضو ما درك ضد حتى مركا كسر بحن تي في عرك أجو ضد كبي أجين بهذا وحبا ما هر عرك أجي يا قفك بيصة يا بيك وحبا بهانشرو ما خايدك شقين شرادة دونان ودك يبقى بدين ودكي والله ودكي هل كم بوقو أركي مركا ضد يوريها مركا
حتى أقول كم أيجيو حتى إنه واحد دردريو إنه واحد دردري شو ما موضوع هلق شاشة البث قصاب بحدا واحد وزي تابين عطيه خلاص وردتك هالسكوينين تدك تطلع تلسكوين تدك ولا دريستا ولا سعودوية ولا احترامه وبناء آدم كرم ذا هدو قلدين وغلظنت وصحنت لكن دقيسو كوالن دقيسو كعافمات كقبل دقيسو كحنوسنا دقيسو كبرت كتير دقيسو كطريقة صحيح دقيسو كحشيش كتير دقيسو ما هنا دقيسو تدهم ها بناء آدم كوا بناء آدم إلهي بقى أبورا قفنا بناء آدم إلهي أبورا كموق وصنفت وقالي إلهي بقى النسي سبحانه وتعالى وعافماتك إلهي بقى بحية حرونك إلهي بقى بحية لكن بناء آدم كان إلهي أبورا وهديد إلهي سبحانه وتعالى سينك له قف سينك له أما صمينك له بناء آدم إلهي مجره إلهي مبضلك أبورا سبحانه وتعالى نفط نصية مركا هديد ويا نفط نقول شرته يبني آدم كان إلهي أبورا حتى حيوانك ورارة حتى حيوانك نمعي حتى حيوانك الاحترامة أي جيب صدبة حيوان قول بول احترام حتى حيوان كل حد يقول لين واجب نقول لين احترام إنه كنا نقول حيوان كنا نقول لنا كا الحرس والله ما شاء الله مركا هبر معاني وقاعد بعضهم عشان تنم لما كان وان قف لما كي جواه ستة وان قرت هبر معاني وان قرت هبر معاني وحدي لها دات كسومالي دا مشغول كسكداية نحوها نلشينا كفوفا دات كا أنا عفسك هذا ودي سنكن ونقفق وحبها كشيقنا dadkani yidho oo ehelkiin waxbaha ka sheegina feesal cali waraabade hanaku een waxbana ka sheegina de kabiis ma gaaran waxa ka sheegayaan waxba aad baan ugu maalinnaa iyadii oo inanti ka horeysay tii ka horeysayba inanti soo hadlayba halo salaam aleikum aleikum salaam wa rahmatullahi wa barakatuh allah yakhliik wa aad baan ku salaamay walaalkay qaali soo dhow walaal magaca salaam wa rahmatullahi wa هكذا شو تليه سؤال؟ ما شاء الله مش بارو والله والله هكذا سبين ما شاء الله آد بنكوس دوني ولا لك قالي سبين وبنكوس الصعداب آدي آد بنكوس رامي ولا له سمون أكسند اللي يسوي ولا له والله ما شاء الله والله ما شاء الله مش بارو والله في عمل عشان الحمد لله والله لا عفوا بظهر وسيد بنتي ما حد قال قبل قرن ياسين ولا الخير الله كسيه إلياس ما شاء الله ما شاء الله سيدي ونحسن وفي مخبرنا أهدي مستعرين نحو حراءات ومتحمق البرامج كامل مرحبا ولا نعم صحيح ياسين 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 ولا أنا أعرف أن هذا هو المكان الذي يحصل على المكان. مشكور والمعنى آد بعض ما سنتوا على الكراسة هذا إن شاء الله بإذن الكريم وها الله جزاك الله خير والله شكرا والله الهبي والسلام مع ألف سلام والله الله يخليك يا رب مع السلام آد بنقوم هذا عليه والله الكلياس جزاك الله خير والله هرت تيف تلفون كونا نص ما إن شاء الله وتعالى واتساب يدتك ولا عكتب أنا كده مين مساكين تجار على هذا بغلك وبغل وقت جاي ويا رود هوش يدون كابان وصار يضرب على إن شاء الله وتعالى إن شاء الله بإذن الكريم خير بنغنى هلا وسلام عليكم والله هلاو يا هلاو السلام عليكم آد بنكو سلام إنك صوت تلفونك برايف دي ولا سو لو مقعا أوكي سوري هيلا أوكي هيلا سو لو ولا هيلا هي ها واحد داوني البروجرام كذا لايف لايف بوكو جرتيني كم يا هيلا يس أمين لايف ولا لو سو لو حاضر ها واحد ربينا نكون شيء وانا قلنا كنت شعلنا هذا ولا شيء بقى كنت استغل هالك صح تبع أعمالك أو محيلين ترى ضدك والله ما أرق بضدك المحيلين ضدك ما أنا أركب ما أرق به أنا وحنا كاد لي عاوش هادوين بنكاد لي
هرمور بان كهد ليي ان محي طوي وحي أبا في عرهو إذو قبتان كهد ليي فيصل علي ورا أبو لغو مقيان كهد ليي محالة قال لي أمال كيسي محالة قو عاي ورا أمال كيسي هل كلا فرضا مراد بفرضا تيفي فرضا محالة قو عاي كلا أمال كيسي نقفن لعكا لعبا شفتك كما قاران سمالي دا مريو بادن كما قاران تاليقا كما دا قفتا بنا آدم كولا على إلها شكرا Thank you very much. I really appreciate it. No, no, I don't listen to anybody. I don't listen to anybody because I don't care anybody because I don't know them. قفكم مركا التقانيب بالا دقيسة لكي قف آلت قرن محاكا دقيسة بالا I don't know them. Even Somali قال سوق ري I don't understand Somali. I can't speak. لكن وحالة سوق ري يعني مرمو الوقنا وضاكرا حتى Somali وضاكرا كيتي دوه أجوه Somali يقول مغلسة سجيب أنا يعني ما شاء الله برياكو أي سلوكين كي أنا مالي هنا ناقو ضدك انترناشنال كوالا يقام I know I used to live in Kenya as well. I speak Swahili a little bit. I know South Sea, right? South Sea. Ah. Oh, I used to live. I know you. Gabadi erbata. Ergey erta aniga. I used to live in South. Public ba kuchu taimi kakuma shenge. Like what the girl is? What the girl is? Oh, maha. I used to live in South Sea as well. Yes, yes, I know. And Jogan, I'm going to go and study in Jogan, Nairobi. But he was 10 years ago, Jogan. Because when we came from Doha, Qatar, we used to go to Nairobi. Abu used to have business over there, Nairobi, South Sea, yeah, Section 10. I know you. You know me very well. You're so my clan. You're my clan. In East Africa, that's called my clan. Oh, thank you. That's what I'm saying. Okay, well, hello. Well, thank you. Private bank, who's a deal donor? Yeah, I'll call you privately because of the cream pain and gato. All right, ma'ani. Marhaba, marhaba. Okay, jazakallah khair. Okay, well, bye-bye. Kwaheri, habo. Kwaheri. الله بالدين ضد كوي قانون بكوي قانون كأنه كجرين ده كوعي مش مشكلة فرت بن آدم كأيدين شيء غلط فرت أيضا إنه كصومالهان أبرن والله ويدن شعر ويدن كنا حيان وحنا قف ضاع على آدم شعل سكير عليه هذا لغة كلام كونا تمر الباب كنا تهاي إن شاء الله بإذن الكريم هلا السلام عليكم هلا آدم كوا سلام يا الله المعاني سكور على مو في عن تهاي هلا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته سعود أول مقاعة كرة عدك أنا كرة قد خير الله كسية أمال سيسوا عايشة عبد الرشيد وسلامة عاش أدبا كوسو دويني ولا شيء قالي from Norway سمها أها أنا جنرو عندك إن الدوائل وزفر النقر ما قصب قصب صاني ما بشقيني سبع عين كان وابح حرام بس صاني وانكوس عده بشي كذي وحي يقول عيب قرن ما هو واختبال اوي والله اللي بقيني بيقشرة تليفون كان صوفرة يا واتسابكي I have no time I'm always very busy شلطة عشبوان شقيا لابد عشاك اللوان نصد مركا ما بكفكر لكن I promise you next time إن شاء الله life and soul we should have واتساب يا فيبر يوح فريا إن شاء الله this is promise from me tonight thank you هبا نهارتا وحن كهالي هوا أخيطة صوماليدا سيدي دكتو عيان أما سيدي إسكو يخايان أما معركتاي سيدي معركتاي ما شاء الله سوى دولة كهذا وعاوة تليفون واسكفر يا بارك وحيل دون عاوة لقاها الله وسوى تشيتك عاوة يفراني النايت نعم هيا سيدة الصومالي حدان ما هاي نحط الجبدة حتى أقول هالليسي أدلي على السلامة يا أنا يرفق مازن كفر جيدنا ما شاء الله جبدة حدان ليسي أنت يمكود بسيب سواحيل كوالي سوما from Nairobi هاي تنزانيا from Kenya مين أنا يوسف كينيا بالله مركا هل كان خانكين ماذا مركا بدك صومالي ولا لي أمالي الحركة سميدة يوم عرفت هاي وحيالة طبعا وتدخل وانت برلا إذا جرت ما جرت سفيان هواي أنا يا صومال هذا نهاي وإشلو وين هاي بدك ما عرفت هاي وح ترك طبعا إشلوير وإشلو قاب وين وما عرفت هاي هذا وح مترياش بعد هاي وارن سفيان يعني. محايا لي محايا أشوفا محايا أقل أنا جار نوعي أبان أمي لي محايا لقفك قف إسكاعي قف إسكما ودلان ما عرفتاي وقفك إسكاعي ما عرفتاي إسكاعي بنفسك مرو أدي أدي أرسلتاي سومالي أهن تصنع أدي أبي بغلتاي ما شاء الله سفيان ير يوين واكش من زين وارن حتى أنا ميل بك شقيا ير با ما عرفتاي وكيا سمرت وقالي براكتيس لوك هنا ماشا وي صح وحا أركي ساقني
نعم أمك ترابين هاي بات أم الله يسابع هي أما ما أرسل قفك الصومالي بوبك عرايا قفك كلبوك عرايا أرجع أحس إنكم نب ده واحد ضد كي حمابة ضد كي في عنادي غي وحتى ده أولاد أولاد الحرام ما خلوا شيء لأولاد الحلال بل هرا الله شيء قوام مهما هب حد ضد كي وناكسنا ضد كي حمابة دي غي مركا وأكون جو حق إن تكعر في الصوم إن الصوم لك عران وأكون حق أنا بنا جو حمين أنت وكم جو عين كسلنا مركا قرت ورا إن شاء الله وحنا نوصل فردونا تليفون فري هرت واحد دين شيء يا بني آدم كقف كهدو قف عايو أنا صار لي خلاص يدخل شجع هاو من years ago ما وهمين كسمان دتكم الدكتور وحباكم وحبال الله مقال اللي جسال قنط وحبا قفك اللي قنطها هذا أنا قاعد وحيش شجع تان دعوي حدوك معلين كلام وقت قصو حادي شجع تان عاد قط رادن وانقطع خرطة عاي بن آدم مدلوا لسميال فوليجا قفك فوليجا ما عرقتين بعض دتك كل عاية كمان هذا قفك فوليجا الله يقان متقن فوليجا هو يأب كل ما نقدر هوسيس وما نختار بلا قط علين كهرت فوليجا بقفك عاية قفك وناك سنة قفكم ما بعايا بكمان قفكم هنا جرنا إن يشد لمرن أما نطلع عن أما مال وراعن ونا جرنا شخص ديس أما بان جرنا كيسا ما بها كاس هذو يقعن قفكم والله مرة انتهى لكن قف أنا انتهى بس أمرن ما لكن قفكم مركو عاي طمع يا أما قرية وحن وح جوبي مكوش يا جا ونا جا جوبي because الصقيبة in and out ببعده he's very bad person in and out مركا حمانت وانا جيبا جو because هو الجوتش راشة ضغدين يبلاي يروحاني يقار كروب بدني عفاريت بكبوحة مركا قفك عفاريت كبوحة وح الصق جوبي وانا جيبا جوبي ما أرك يوحى وانا أحسن الصق حمان بلاط الماء because وقف مسحور ويا وقف أنا عادي هين وقف وانا جن نعب وقف إن خرو مركا نعب وقف ضد كيسر نعب مركا الصقيبة جوبي مركا قفك صورة على يارو بالله عليكم أنا وادن شعل والله وادن سمنتين I don't care tribes where you are ماشا كتما عدل I don't give a shit ما كلتش علانو لكن نفتينا إذن كو ترتقونا حريستا يلا قاعد حل حمانتو والله يسكرد حلا ياد كلا لنقبط كاغو حمان ياد كلا لن أدو نمبحتا نرشي أو نمبحتا حمان كونا قرنس enjoy your life life is too short والله قتل يادون كان this وأنوكو أنو كنو علي وحا ويان ترانسيت بان كنا this life we are transit transit بان كنا حياتك نوا حياة تمبريرية خليك مشغول في نفسك وخلي الناس تعيش نفط هذا كم مشغوله إلهي دتك أبو ريس سبحانه وتعالى هكا أمان هلين لقى ما أم والله قفك حمان قفك قرة أما بينك سمية أما حق الزور سمية إلا إلهي إلا استقو كل هذا ورا الوانك وخل دمي سوري والله إلهي كاعفنا سبحانه وتعالى تاهرت مسكح هذا قلي وقفتين يقول لي يهودين كيس أنتو قفك قاصي قبر الجو جاي لقى ما سامحيه قف قف عايو عرب كيس كوع لقى ما سامحيه قف ولا الكيس لحم كيس عنو النميمة الشكاوي لقى مسامحه قف مال يتيم قاطي لقى مسامحه يضل أقول لعلابتي سيد عال لقى مسامحه قف محي طوي اللهم صل على سيدنا محمد قف ربا كسمي أو ربا سمي أو ضدك مال سمي قف قف والبو قف حمان كسمي انت عن صغوش يا غي قف كي كسمي بك سامحي كلا بس انت أقاها دا انت قف كفهمو أقاها دو الدون كله يكون غني عادي تعيش حياتك انك طبيعي ما عندك مشكلة مركا أنا جو واحد سوق لي ما بقى أخري صومالي مركا ما جبنا يا بورتك هو الرئيس ما I don't care أورد سوق لي وردتك هو حلا عايا حتى ملايين الدنيا هاي استو كبري ما عدا أمل كيسو بني آدم طبيعي وعادية وإذن كو كلا بروالون كلا شكل صنيسة ما عايا بدنا محل عايا بقى ما هي منش ما بقى جبنا يبقى لكن ما على الرسول إلا البلاغ وحفي عن والله فريا ولدين شقي أما قاد أما قاد الآد بدين سلام يا أصحاب تدا لما أنت نود إن شاء الله حقيقي قف كي لبقت هاي ستانو إيش هو هاي ستانو ما مشكلة إن بوس هاي قصة أقول أمالي هذا problems problem باي يقول دعي وحبا يقص يعني أنا أم confused sometimes واحد يقف حتى confused يسكت فريا أمال كيسون كاركي ما شو أنا هل كان سويق أركي ودعاء يقول يعني ريب بيان كجرا ريد هو free you can dream as much as you can عد كجرا جنزة مش dream it's your choice وحفي عن بتكون يوم كرتا وحن بتكون يوم كرتا هذا يكون طلع this is your life لكن واحد يكون في يعني يا أخي حاسب نفسه قبل أن تحاسب بس حساب أنت لقوا حسابنا ذو أنت لقوا حسابنا أذو حساب وقفل بدن بكل شيء يدو لبس يقول لي ولا الدم ببانك عليه محمى الدون كواحد يكون في عن قفك أنت قف دم بكل قلك خرتي الدم ببانك عليه الدون إذا كدر تفي عن لكن صنك تاجي يا أيو قربان كرو قاضي يا أيو مش عارف شنو بالله ولا شيء لن تصل الجبال طولا ما جالس مرنا ما جالس بوره هذا سقاط قاعدات كل كبيحلتي مجالس بورت ديار دافوش حتى you can go مجالس بورت لن توصل الجبال طولا مجالس بورها مركب نوكا كان عادي سقصعه وحيابها وناكسن كفائدة يسو ده السد أنا وأنت مسج وعو إن شاء الله تعالى وحن أمها دعلينا يا مركب وهو الرئيسة
الحمد لله رب العالمين إلهين عافمادك إن السيئة دمانتين بقى هبلي يقال سوى قيب قاطي ويلاشي يقال سوى قيب قاطي دمانتون ودين مهد عينا ولا ليال هلو السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته خلاص كذا بيشوف المشوفة هي برد كمان يرتب بس وحبيكم وكن حجمه يقرأ شوي أغلب كودي طبقة أنا كافي سلام يا مجرد الله يعزك الله يعزك الله يعزك وكلس أنا بحبلك سوق راعي والله بالله منك بحش الله هي أنا ولا لا بكي أنا بغاكي وسيتيت أنا بغاكي وسهل جدا وش يكتي بدكم بدنا مخبر يكون وشيء بخلونا خالي ما هو خيالك خيالك طبعا ما بكي ما تخلد ورا الغالي تعالوا ما صار كده كصو كمان نحن ولا نما إن بدنا كمان نحن تلم بشدة ومي ذا ما صفر يصير I know them أنت خب أخلي أنت بدنا في الصو خري شيء أنت بقدر بغاكي وسيتيت بدو أنا كبو حمش إني أنا قاونا أنا وفيسبوك هرتان خوشة جن عليه وضد بكرة مش هكسب وانك بقابة قبيقي سبب بكوس واحد ترى قف حتى مسكحدي سؤال قف حتى حنوصل معاي موقت إلى هذا قاقب لكن ما بلاش أقول واحد رفع عليه القلم وبلغ هذا قلنك قف هذا تين واحد تما يأموك جرين قف أنا جراني أنا ورالك وكروي عايكل بكوس اسمه برادر هي نويز مو واحد أنا وهاي واحد عن قرو جرانية لكن الشيطان ليش أقول ترى دم جرانية وحدي هاي مركا I accept everyone والله أباني نفسك أنا جا تروح أنا كخير وحول بقى سودك والله صعب مفهوم الله يعزك صح ولا لا خص قف كم كان ديركتر في دور قف تقف زمان كويا لو سمعتي كيف هو أسيك كواطة وار قف خبيل ما عندك شيء كنا ولا عندك برمقص بيجا كابر ومسقط بيجا ولا جان شعر ما شاء الله ما مسكح ده والله واعد شيء والله العظيم أنا وأنا والله وحنا لشقيا ضد كنين قاطع والله وبالله مالك استمر كتره مركي أنا حتى ما مالك دمر كويس بدل بدن بتشديك وحتى صار مرة موقت مركي الدورات ده كله عضو أنا جب حتى مركي كوك على الله وينك وحنو سنة محاط وقصة ما يسوي حس كده مثلاً تقول سوري وأنا أقول حنون كتره والبرشر صار مرة وحياة بدن بق كنين كان ضد بدن بق والله كنين قاطع بالليف مدرك كان أنا وذا سنة ولا كان برد بعدك استغرق صدقني ضد الشنطة ده ستة حتى أركو كل الناس ستة شنطة ده شنطة ده شيء ده يحصفرة وديار حتى كل أنا أقول حنصو أركي ده وحنا هاي برم برم بهاي قفي ورسته تعالوا ولا هل دور إن شاء الله تعالى بركا دور ولا ما بحية أباي أنا يوم حلمنا ولا خي بدي العاد بدن بدي حنتب بدن مع الخبين إيه سويت كي بقى وتبقى أركو ويا بيسا ما شاء الله خدنا كل اليوم سو وصلت وافخصنت قلت وافخصنت وقصلي أنا وحالي إلا إلى عرسي قلت أنا من مصلى وارو صح انت حدا ماشي كسو قري فغايري افرياده بقول كي بس دي كان الله يقدر الله محي وحبضنا وكوية وأنا ورد قفك إن العايا بنشعله وقف أنا العايا ما بتشري موقت قف أنا حسن بقى بتشري قفك إن لغشة يا جاوح أنا ما أنتي في فيسبوك أنا أكبر طيبة أنا رون تصوص أنا مرة واحد شرب مال قد وحي رونتي وحي عاد كشيء كله الموقت وضد قاري إسكلي الموقت لكن كان أنا إسكله أنا لعقت بحي إنترنتك مركب أنا وحهم كم بحط لبا هو بدي عرب كي ويدي دم بودت كان كسوه شيء وحي دلها بدي أنا بقول مين بقى أنا شرفته هالك جارسية بقى لكن هم توقف كده بيسو يحنا قف كده بيان يك وطال الله يكون في عونهم هذا وسلام يا شيخ صلى الله عليه وسلم والله كيت والله العظيم خلينا بكار غنية الحمد لله ما نخاف يا كميس تام صلى الله الحمد لله تسيا وصلى بلاد هم صلى ما نخاف كار بكار صلى الله وكم دوا كوس كريب كيرا كنت حامد الله يعزك والله جزاك الله خير والله معين ويدعي والله الخير أبا كود عنا والله كبعت كله والله ما يروح واجب وواجب إلى فود وواجب إيش إن شاء الله إن شاء الله طفك وناقصن ونا عندك الشيء كي هذا كرتاعه ونا شن جاسية والبقول ترى أود إشرحه لي لكن ما أنا عايز نشوف إيش بدك يا بقول في بدك قريب في إيدين قريب كان هو إيدين وآخر منه صح وجعلنا بينكم قبائل وشعوب لتعارفوا ان اكرم الله عند الله اتقاكم قران قف ما وحنا كو شيغي دد با اسكتو كدان كو صلاه ما دخل اسك دغا او وخي كو هادليان با غرانين دد با انت كون غور حجيه او وخي حتا ميش وحنا هرت سو انو ويدس وا مينسكا if you وحد كو هادليس اما قريس هادات غرانس معنيسي وي كو قبان يا وخي لكن قف كدونا غران لي حافظون ما كان معنيسي كدا كان أمان كتير ورا غالي ما أنت قفكة كنت بقول إنت ما سرق يوم أنت كي وقرر عودك لا أنت أنت قلت كنا
المستقيم ما هو صراط المستقيم والله بالله بينتا ما تشيقوا إنه صراط المستقيم صراط المستقيم كاسابة كم مقام بصوم علي ودو مستري كالبرد والصراط المستقيم ما انت بيتون زيرا لانه مقدروني جمعنه إلا قوم أولانا أخم بربي ورتعليني وقشو فيني هاي بقصطفك وصراط مجرى الدنيا كشفين ماي وقدمي كلكم مغنى بكم في بقالة خمخات رعضة روحا وإسك الدنيا إن هذا ذلك إلي إلي سوّر على معانه إلهي خيرك وسين هذا معي إلهي خيرك وسي الدوس هذا بدنا صوّح حتى ما يعرف كي قال الله يبقى روح حتى إلهي سبحانه وتعالى كتو سوى لا إله إلا الله محمد رسول أشهد لا إله إلا الله محمد رسول الله حتى كسب بيحو إذا كور لأن إلهي سبحانه وتعالى قلب قيسى قلفه نمكي واتقرص رسولكم عليه الصلاة والسلام كل يا رسول الله لعكتي الدون كودن بنهايسته قلب قيسى شرف قلبي جاي جان يوجرى مدنا حريص يقانا يمدنا ح وشت مدنا مشت محاصم يا رسول الله مسؤول رسولك عليه الصلاة والسلام كل هل تريدوا أن يلون قلب مربط قلب يقولوا سود وعاد نقدر اطعم عمتاد عمتاد مسكين سي يتيم سي اطعم الطعام مسكين يتيم كسي ومسحهم رأسك مدح سنة وصلاح يلون قلبك مسؤول قلبه يكون قن يقف عادي مركان ضد كرام يلعب أنا جودة ترى الدار بتاعنا ولا القلب جودين هجاجو وحمامته إذا كبر حضو مساكين تي أغنت إلهي سبحانه وتعالى أدون ككبر دي صومال وبضن طاي انتصي ما ضحى الصراح مك قفك عاد من قال لك قف أنت بقرن سوق نسلوين تقولي قالوا حكون الله عنك سوق كذي سبحان الله مك الشهادة الهداية تات من رب العالمين يا ولا لا آمين ولا لا آمين صح أوكي بس كتير كانوا أخبرنا عنك هذا أربعة دكتور يقولون كيف بيعوروا بعض. دهورت أنت وعلى تقربها كوا على تحمانت تعال محل غفل يقفل بروح لقى هذا شنب الكيس لا كان قاعدة ما غلي ترتب شنب بروح الكيس الدولة قفل بدر شذي زقف كلا علم قال أم بلا الدولة كلا. لبس ولا واضح ده قفل بلبس كود ما يدكان كوجه رين كسب سريع العقبة تعقوح تو مجال وض ما جونا واسمة لكن أقانت يا قرشات ده ماسك وسمة إيسو. تصوتي اتصبرتي تي والدك كصبري اي ادو سو الله سبحانه وتعالى كاركتر كو ابورتا لما غاري موقت لما غاري لما غاري marka انت فيونا ولا سراعسه انت ولا نو سراعسه وهكذا فريق كذا وفريق كذا ليد وبلبدا فريق با نعم marka ولا كلا فريق با ليد marka ددك waxay tamay odan wala isku daray is wada caayo idinku isku maqnaado isku maqnaada inta wanaaga faraysana way wada raaceen two groups bala noqonaya fariq fil janna wa fariq fil nar na do lo kala qaybinaya ti ilaahayna way imanaysa soo ma horala والله حديث الاستماع لا فريق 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 صدح فريق والله بضع فريقهم فريقهم في الجنة وفريقهم في النار فريق ده عايدنا عايدنا كنا يا شو كنا كنا واحد يا ولا لا علينا حقولي ولا لي مركز طبعا حقولي هدفك خوي أبلا فرجال الإسلام الله يعيسى كل على معانو قاعد بدو ما سنت أنا خلاص هذا لبركو تلفون كفريق أو العق بدن بدو قاعد ساعة ولا على إم بدن أنت بدن بدو ما شاء الله صح ولا على ما شاء بس هدو فريق يوم في عمر والبو عمر والبو حكم الإنسان نطفك بني مدي ساعة طفك وهذا اللي هو ناكس صح بس بكينا بقول كي بكاس اللي عمري وطفك أنا هم يجي وحكينا كفاية يسوي أنا صورة الوالي مطلق إذا شغل جلال أنت أنا شغل كجيرو حق إلي هذا نصير أنا وإن أفعادري بلغ عني والرسول عليه الصلاة والسلام بلغ عني ولو آية نعم قف حتى فلتقول خيرا أو تصمت أما هذا في عام قادر أما إسكام سعان والكاولي قي يا الله انت نرشد ولا حضرك حتى عيدة بني آدم قد نوحي وقد قي بس سهل وقونتك لا حلس مكا قونتا لقليه ولا يران يوين إمكا فيصل علي ورابان صواد القاضي كل عيدها كاسيك سعى تعاوه ده مركها سعته إسكدة ما يفصل على ورابح اللي وجهه هاد لين بدي أنتي يمك عايدة سوق لسوا حق فصل على ورابك سعته كير دي ما يو دي ما تير دي ما يسير دي ما قفل بيلهي ما أنتوا أبرون بيلهي قاضي سبحانه وتعالى أقانت بني آدم كله ما قاضيه وضيق أصلا وضيق شره وأنو أنا أكسن وأنو وحبرتي رنتو شجع تيسة مال تيسة مركة إلهي سبحانه وتعالى كل شيء هي مال جهدي سوي ما نسأ طا إلهي بوه هي أما وحي الرجاء خير طبعا أني صح أنا حتى واحد يسأل ولا فين سأل ورابي يسمع هذا ما محل شيء دون إذا مطول أنا
صح عاود والله سياسات ما ربي لكن وحان كياب أنا ورئيسيال لقى خاضم من كهذا اللي عاود ضد قف كلا نوع نوعه والله بالله طلع يعني حتى ورياش أنا ترتميها في عالم امتحان الصمر والله سكت وظف اللي سوى وظف لنا مشكلة ما تعاك سنك غب حنا ولا لا مشكلة ما ها وحان كهذا اللي عاود كلا عروت الصوماليات هو يمكن كي أبو أنت على ين شهادوين في عن سواقات أخلاق ضد وانا أكسنتاي عروت مركي كبر حان فصح إنه هو اللي حتى لسيا ولا القف كي أود كلام من استطاع سيدي حج كان كورنا من استطاع قف كي حج كلا هذا حجكم ما أفرض لك هو من استطاع في سبيل الله موقته حجكم ما كان يعني ضدكم حتى عروته ذاك الحين كان يعني شو كبدل الكلام ما كان اللي عاو إن شاء الله أنت أري فيصل على ورابيو سياسة ده ونسوق لي إنه وحيرو إنه هاد لاين بس كايدرو ما يواصل هذا الخوف شيء سو تمارين بدنا نتحدث شو وراك أنا خامر وبقول أمانة قليل إسلام مثال إيه مثال قرابة تمام وحاول أكسر الحاجز أنا مش خلاص أخوكم لي مرة وشطار بسارة كيف هو ناس وش هو ناس أكاديمي أفكو إلى قيمي صح ورما الله وقفه مقطع لا وأنا أقول لك أنا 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 أقول لك الحمد لله رب العالمين ما مشكلة كواسوة على عيني وعلى راسي أنت أنا أقول وحدنا لا أريد منه موبايل أنا وقمبه هنا بالجزاء ولا شكورة وأنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا الحمد لله رب العالمين أعطيك أنا ورا الوقت السلامة بقلك أو بقلبا مليون تايمز حمد أنا ماشي على وراني جادي أعطيك أنا في جيالي الله يعزك نعم أعد بقوا ما صنت ولا المعنى بقلك أو ما صنت ولا واحد هنا سوى أنا صنع الله أخرى لكو عشان نسكده جزاك الله أخرى الله أكو شرفت ولا المعنى إن شاء الله ولا هي ولا جزاك الله خير هي ولا المعنى ما صنت ولا هي ولا هناك سوى لك مع السلامة الحمد لله والله أنا كنت عاو أبدا ما كنت في فيسبوك وحبي إيش يا أصحابي آد بدين سلام يا أحد أنا برامج قروح بدون بدين سوى إن شاء الله تعالى وحق أوقاتين وقف إسكندر دعية مسكح يا رادة أنت يا رادة نقول ترتوى تشوف وحير بق الله هذا تقول تجوجل كمسكح دون تلاقي تبني آدم وأنت عين لاي عادي كويني كويني كيري وحر مسكوع حنا وحير بنقول ترتوى تشوف ما لنا صار وحلو به إنت على إلى علي ولا على إن حمان طوح وناكو يدينا حمانكو وحنا قد كوي ده حمانكو مهلسد بن آدم كأن له احترام وشخصية دي صلا احترام ويا أخونتي سنة وح مقدس عيد وربا هنا إن فيصل على ورابنا وحي هي وح وقلبه وح سوق رشة وح برتاي تاع ابن لو متوج سنة ابن لو مدق سنة وح دوانا هسكار لا الكلاب الكلاب وتنبح والقافلة تمشي بيت هذا عرفته وح كلا وش يجي يا قف والبغلالك ولا على أنا قاعد نشعل بغلك وبغل برامج كده الكوين كانوا وياه ان فيسبوك انا وغوغوسيي انا رونتا يراد انا تي في لو الوقت لو واينا هكا ما كشغنا وحنا هو عادي ها وحنا مهد علينا هويه ولب المهد شهاده كيراي اما اسلوبها نقطه اما ان احترام كيسو ها نقطه بقولك بقول اما ها نقطه هبسن كيسو بقولك بقول اما سبتديده ودا هلو دهن ودا كينا وخي لا دونيه باف وقتي سيحس ودادي سيحتا غارين هلا فلسن كلا امتحانات كوين يداد كوين الحمد لله رب العالمين labada arur maanta ku faraxsanahay hooyo walba arurteeda ku faraxsan oo ku faraxsanahay meel u gaadhay insha Allah ta'ala in idinkana aad baadin jicalahay ana waadin jicala oo amal kaysa tobada sancaa isku soo wada dardaray insha Allah ta'ala wixii ka gubanayaana dowlad idinka qofal boorta shakhsiyad bulu shakhsi gaar qofal boor shakhsi gaar aqoontaadu wad ka hadli kartaa mowduuc ku saabsan yahay qofka waad laakin aniga amaalahan qofii ay kala ma jiro imana garanaysan ama idin ma garanayo qofku waxad ka sheegtay oo kugu dambi adoo la jiibsan la raacin inta la cunin cid la marin kama hadli kaltid ki ee barera inuu wax soo qoro ama wax ka hadlana adiga garashada adiga aqoonta kull aniga cay meel ima dulo in sawraan ku sheegay amalkii saaban ka haytaas qof xuraanahay oo iyadu ismaamusha wadanka lagu keenin tutub tahriib ku soo galin qax soo arag soo dhoofto tiyaar soo goosato iskuul tim London الحمد لله رب العالمين مركا I don't care about it قفك قرانا وقرانا كي قرانا ولقوا يبران نستو ليتنا يبرتان بقى مركا آد بادين سلام يا ما شاء الله عليكم هبين وعن وناكس انت سنكسو قبل قوين عاو برامش كدور كاوين كي وحترك بلشدة قيبت فيسبوك مركا قفك كو قرانا يا كو قرانا يا كي أنا كو قرانا ما يهمني سوماليقنا بحبا كو دالينا كومانك سوماليقنا إنا أخريوها سكو دينا
way ahaa no time anigu labada luqadood aan barto idin sheegay hadaa garanaysaan hadii aad maqalna hadii kalena af Soomaaliga qof ku qofde aanay ila tartami kara maanta ma jiro meel la soo fariisan kara si ka saadeen noqoto marka inta san ku soo gabagabeenaya aad baadin jicalahay naftadina aad baan u jicalahay I'm so proud of myself idna kama hibisan yaan oo anigu Ilaahay subhanahu wa ta'ala labada waalidey dhaalay aan hore idin ku sheego maan ka hibsanay qof dambaan ixtiraam siinayo oo aan intii aan ixtiraam siinayo waxa binaad markaa ixtiraam ka badisid aad ka badisid ixtiraam ka badisid adaacada ka badato buku sanka ka galaaba waan wax ka soo qabtay insha Allah ta'ala waan u gaari xayhiin qof aad wax u qabanayo soo ka fantaadiya adiga la tolaaya taana waan soo arkay anigu Uganda hello assalamu alaykum hello ahla Uganda هلا ها وانكو سلام يا ولالو معاني سودو هبين وعنو وناكسن من الفوق بادكار لسا يوغاندا سودو ولالو معاني واساق هذا برنامج دور مراتق ليس كالي حبيبة قلبي وفتيا الله هاي وانكو سلام يا ولاشي قادم معاني مقعا ولالو رسمي علي دها معاني لحظة نقلتو حفلي مقعا ولالو رسمي الله ولاله معاني سان كويلا ومقعه ومقع جيبه بالرسمي الله يجعلنا من الرسمين يا رب هيه سوده ولاله معانتو وكجعل هاي هين امالي وحكى لي ياضي هين سب الهي نار اسمي السيد سمان طوب انو اسيق اومي وحطنا النار اسمي مارك عنك وحبك مقا بك وار وار لكن ويدع ذا ويدع ذا لكن تتكاس عن وان وقاد وحي وان وقاد وان وابنكو أدوى نختر بابنو قلعي بنا وحا برتبع ومنوش قيابة أصحاب القلم الرب لا يقلنك مركز ألاك هلوني كرفيتك نار هلين ثلاث وتقول هل من نزيج إلا ده على الرب مركز فريق في الجنة وفريق في السعيد سواء بس وابنتا ودي فريق في لبدا صلوك رب حيبا والله العظيم تاعة وكسو قلنا ندي وابا هذا قلنا ندك برامشك عاوق بعينك فريق في الجنة وفريق في النار وفريقهم في السعير وويل في السعير ها سعيرك سعير سعير توابع علابته وحن بدونك إلهنا تسر ربي ورحمنا آه مركع إن شاء الله إنتي هنوني ربنا الله سعير اللهم إلهي ونقاي عرا إذا والله معاني وانكو سلامي يا قلبي رسمي يا هبين وعن الله يعيسك حبيبتي في الله وحن سمعنا واتساب تليفون كبود فري وعاو الأمركين وان وضا قري أنا إذا سوى ذا قراعي كيغا برافت كيغا سوى ذا قراعي إن شاء الله وتعالى مرضن بكم مصوى هذا لسان العقل إن شاء الله ولا وما سنتين ولا لو. Thank you, sister. Thank you, habeen wanaagsan. Good night. Waxaan ku soo gabagabeenayaa waa fariiqun fil janna wa fariiqun fil nar. Intaasan ku soo gabagabeenayaa dadna waa dadka jannada galay dadna waa dadka cadaabta galay. Labadaan waxa lagu kala galay carabkaaga waa inuu bini'aadamku carabkiisa u noqdaa wax saaneeyo inuu carabkaaga suun nisaanak baa la yiri kun xisaanak carabkaaga ka adko. Carabkaaga hadaanad ka adko fitna kugu noqonaya. Laakin hadaad noqotid qof aan wanaag iyo xumaan aan kala saari galanin you have مسكح هذا كبوك تمرك هو فريق كلير ما بحنا بين لو وريجة بقى وهالكن فريق في الجنة وفريق في النار هلا وش هذا مركب مسكح هذا اللي نقول شرته حيوان الهي سبحانه وتعالى بني آدم كي حيوان كوحي أكل الدوي لأن هو حيوان إنه كنا حنا بني آدم الهي سبحانه وتعالى بني آدم كوحي كرامة أوسية لأن إلهي بس سبحانه وتعالى إن جف الضلي وحي أبو رأي حيوان المجيها نقطة المبورها نقطة بني آدم نقطة هلا السلام عليكم إلهي بينا غف الضلعي إلهي وحنا غف الضلعي جيد أنت تسوي بس تيسوي يروض أبورك التوت بيرك التوت بدنك لكن بني آدم أنتوا اللي تمنوا ولين كلت الموت أنت سوقك سوقات حد ماذا إلهي سبحانه وتعالى بني آدم كيو حورها يجيدها يبورها أكلها فضلعي بركة ولا ليال هذا الكفي عن وكلمة طيبة صدقة قال الرسول صلى الله عليه وسلم الكلمة الطيبة صدقة كلمة دوناكس إن وصدقة قفك ولا لك مسلم كانوا وصدقة كي أنا جرينا ومرفوع عليه القلم قلم كله قاعد هذا يسقو وحلو حسابي ضد كوالن ضد كوالن لما بحسابي كلام أنا حرح هذا وحدي لو قف وعلن مسكحا إن كوف كرين إن كوف كرين إن قفك كوك كله جرينا قيمة قفك حتى هذا الك أنا يمكن عم كور ضد كورياشة ورسنا فسر على ورا ما هذا ضد قلمين ورستان فسر وفريق لير دي أنا بروفيشنال ووحس كعادية وين رد عضه استغنا ما قف ضد كيس كونه وقف ضد والبقى من سن أو سلوين بكوس تعلين توصاب برت صغير أو حبرت قف مك وحبرت قف البحر كده جاي ولا الكيس اسكبوا لك قف مك وين عشان حكوا برتو أما تشوب أما سو حبي قوم وسوينية دائما وأعرف قف كان الحقون الكيس كيا وصول بحر دوا جاهل حمو برا قف كي كبرت وحب وسياسة سو حبي برا كوالا باصلو كل دوي هذا كان كوس الإيران هاد بدين سلام يا حبي معنا ونكسن happy friday يا happy saturday يا happy weekend يا happy holiday ان شاء الله تعالى انت دافتو حنا سفر كنا الى هي
هيدين بركي أنا أقول إن شاء الله وتعالى كبلو فيكس بمبحية مركز سانتا جرو ودينا سعودسينا يا أحدنا برامج في عم بيدين سوا ده لسه هذا قريب تاع تي في قصر مالي كابل أنا ودين تعالوا أمريكا يسوي حلا سبائيو أنت جلسوا قريب قارته أنت قريب سكو من كحولي أنت في عم أنت بمن دعاني أنا حلا الله هيدين بركي ولا دمانتين بقى هبي معنا ونكسن يا إن شاء الله ونكسن إن شاء الله وتعالى تصبحون على ألف خير يلا سلام يا هبي ونكسن السلام.